في السيونس وكنت نجموا نعاودوها من بعد. أمين كنت حاب ابدأ باش ما نعطلكش وكل شيء. سي بون توا جاني. On commence dans 3 minutes, Michel. On commence à 21h45. اوكي. نزيدو نستنى 3 minutes ونبدأ. Donc, le temps avant de commencer, de préférence. Donc, avant de commencer, كما قلت لكم de préférence الناس الكل تحطوا الريزومي قدامكم باش هكاك تنجموا تتابعوا معايا. On va commencer avec les IMO corporels, incorporels, وبعد تعدي les évolutions financières. وكما قلت لكم si vous avez des questions نجموا تحطوا على discussion. déjà حال قدامي البيسي ونشوف les commentaires ونشوف les questions نتاعكم الكل ما تخافوش. Concernant l'enregistrement باش يهبط في الباج جي تي اش سي كارتاج وفي الشين يوتيوب امين شنو هي اسمها؟ الشين يوتيوب نتاعي اسمها MAM Education. توا تنحط لكم اللين نتاعها sur discussion. D'accord. Parfait. بربي هي زوم ماكسيموم قد ايه؟ الماكسيموم. مرام نعم. زوم ماكسيموم قد ايه؟ أنا ريت في البداية 40 minutes. نحكي عن نمبر دي بيرسون. نعرفش توا 100 ديجا موجودين. ديجا مش ما نجموش يدخلوا خاطر ماكسيموم 100. ماكسيموم 100 كيما 100. كهو معناها ديجا احنا توا 100 بارتيسيبون. malheureusement. قول لهم فما انغيسترمون تا يهبط. D'accord. اوكي. ما عادش يقبل اكثر من 100 بيرسون الزوم. ما عادش حاب يقبل. فهمتك. بون انا في بالي يوصل حتى ل 400 بيرسون وساعات حتى إيليميتي مي بون. ما فهمتش علاش ما حبش. Mais c'est pas grave, déjà il y aura un enregistrement de telle façon, حتى العباد يديروا السيونس هذه la prochaine séance تلقاو solution de telle façon يحضروا le maximum de personnes. ان شاء الله. Donc les 3 minutes qui fait donc لازمنا نبداو توا. دونك كيما قلت لكم اي عبد عنده كيستيون وقت اللي انا نبدا نفسر معناتها نفسر في لي بارتي هكا يكتب الكيستيون نتاعو في الديسكسيون وانا ديجا قدامي الديسكسيون كيما قلت لكم نشوف لي كيستيون نتاعكم ومن بعد ما نكمل نفسر البارتي هذيك نرجع نجاوب بالكيستيون. اوكي دونك اون كومونس مدام. اوكي. Donc, chapitre نتاع اليوم هو le chapitre نتاع les immobilisations corporelles et incorporelles. C'est quoi la différence entre les différents types d'immobilisation وعلاش اصلا نحكيو على immobilisation؟ Les immobilisations هما à la base شنو هما؟ Ce sont des acquisitions, ce sont des dépenses. انا نمشي عندي un certain capital نمشي نعمل un investissement en contrepartie نتاع l'investissement هذاك باش يجيب لي des avantages futurs. Qui قلت لكم انا l'immobilisation c'est une dépense donc automatiquement فكون باش قرينا اللي وقت اللي نعمل une dépense وقت اللي je dépense d'argent نعديها في الكلاس 6 نحسبها c'est une charge
Donc, qui on parle IMO, par logique, on parle c'est une charge. Ou qui on parle charge, m'intéresse à dire la classe 6. Mais le principe d'immobilisation, il faut que ما تعديش l'immobilisation في classe 6. علاش؟ خاطر كان انت immobilisation باش تخدم بها sur plusieurs exercices. باش تجيب des avantages économiques futurs, باش تجيب des avantages sur le long terme. ما لازمكش تعديها الكل في عام بركه. علاش؟ خاطر كان تجي تعدي ايمو باش تعديها شارج كلاس 6 معناتها باش تعدي هوني اشا تاع ايمو في الديبي وباش تعدي هوني بنك في الكريدي دو تيل فاسون باش تراسيلك تعدي 6 الكل في عام بركه. علاش احنا ما نجيوش نعديو 6 الكل في عام بركه؟ جو في فو دوني ان اكزومبل. وقت اللي انت تجي للكونت ريزولتا، كونت ريزولتا ايكال سوم دي كلاس 7 moins somme des classes 6. معناتها les produits اللي جبتهم في العام الكل الا les dépenses les charges اللي صرفتهم انت في العام هذاك الكل. كان انا نجي immobilisation تسوى باغ اكزومبل 100,000 دينار، نجي نعديها الكل في عام بركه. اش معناتها؟ الريزولتا نتاع العام اللي شريت فيه l'immobilisation، الريزولتا نتاع العام باش يكون باغ اكزومبل نيجاتيف 250 والريزولتا نتاع العوام الجايين الكل 2 3 باش يجيني بوزيتيف دو 500 باغ اكزومبل بوزيتيف دو 400. باهي انا في الكا هذا باش يجيني ان ريزولتا ديفيسيتير في العام الاولاني وفي العام الجاي الكل يجيني ان ريزولتا بينيفيسيير. مي رد بالك الريزولتا هذا اللي غونفلي. علاش اللي غونفلي؟ على خاطرك انت لي شارج معناتها في العام هذا تو نا با راتاشي لي شارج الكل. اش معناتها؟ معناتها في العام هذا جوست كونتيتي برودوي تخش عليك معناتها ما صرفت حتى فرانك جوست دخلت فلوس. Donc, dans ce cas, le principe la logique de sorte que charger les marches à la classe 6, à la classe 2, il y a le compte immobilier, classe 2x. De telle façon, l'immobilisation, elle sera capitalisée dans la classe 2, dans le compte classe 2. Ou كل عام باش تعدي منها 6 معناتها كل عام باش تعدي 6 6 6 6 السيس اللي نحكي عليها انا تو هي سي سون لي زامورتيسمون. دونك انت كل عام باش تعمل العام اللي شريت فيه l'immobilisation باش تقيد هوني كلاس 2 اوكي لا شارج elle sera décaissée mais elle n'aura pas d'impact sur le résultat. علاش elle n'aura pas d'impact sur le résultat؟ على خاطر انا j'ai augmenté un compte classe 2, j'ai pas augmenté un compte classe 6. Puisque j'ai augmenté un compte classe 2, donc il n'y aura pas d'impact sur le résultat. Oui, باش نلقى l'impact sur le résultat كي نجي في اخر العام نعدي amortissement. كل عام نعدي amortissement de telle façon en appliquant ce principe est le principe de rattachement des charges au produit. شنو هو le principe de rattachement des charges au produit؟ le principe هذا ايش يقول لك les produits اللي جبتهم لي في l'année n لازمك تكونستاتي عليهم les charges اللي خدمت بهم معناتها les charges اللي وصلوك للبرودوي هذاك في l'année n. اوكي دونك نرجع بكم الاول كان انا نجي l'immobilisation الكل ونعديها 6 في العام هذاك de telle façon باش نكونستاتي دي شارج زايدين. اش معناتها نكونستاتي دي شارج زايدين؟ معناتها نجي لي شارج تاع 5 سنين نعديهم في عام بركه. تيل فاسون العام هذاك il va supporter la totalité de ces charges والعوام الجايين الكل باش يكونوا ما عندهم حتى شارج. de telle façon العام الاول باش يجيك ريزولتا ديفيسيتير على الاخر والعوام الجايين الكل باش يجيوك دي ريزولتا بينيفيسيير. باهي السيتوياسيون هذه خايبه على الاخر. علاش؟ خاطر كان انت عندك ريزولتا ديفيسيتير معناتها ماكش تخلص امبو ليتا مش تطفي عليك الدوره عندك ان ريزولتا ديفيسيتير. علاش عندك ريزولتا ديفيسيتير؟ لازمك تفسر علاش. باهي وكان انت باش تجيب في العوام الجايين ريزولتا بينيفيسيير برشا دونك اوتوماتيكمون بينيفيسيير برشا باش تخلص برشا امبو. Le problème des entreprises هو شنو؟ هو le paiement des impôts. معناتها l'entreprise تلقاها تخلص des impôts على un résultat qui est gonflé على résultat بالزايد. اش معناتها l'entreprise في العام هذاك si elle a appliqué une tenue de comptabilité réelle, une comptabilité صحيحة elle a un résultat de 50 puisque هي خدمت de façon grave ما خدمتش بالبرانسيب d'amortissement جاها un résultat de 500 معناتها هي باش تخلص impôt أكثر حتى من الربح نتاعها. Donc, dans ce cas, on doit appliquer le principe de capitalisation des immobilisations et après, ils seront amortis. OK? Donc, c'est la notion de base, ou comment faire la distinction entre immobilisation et charge. Charge, c'est l'exercice avec, ou immobilisation qui a des avantages économiques futurs. Inch'Allah, la deuxième année qui est la comptabilité, bien sûr, normes comptables relatives aux immobilisations. On a dit de définir la notion de l'immobilisation et comment distinguer entre les différents types et les différentes parties des immobilisations. Je vais vous donner la première astuce concernant le chapitre 1. La première astuce,
c'est que les immobilisations incorporelles et corporelles ont le même traitement. Déjà, je parle de la première partie. La première partie, elle va concerner les IMO incorporels et corporels, tant qu'on combat d'Alèche. Et la deuxième partie, le grand B, elle va concerner les immobilisations financières. علاش les IMO corporels et incorporels ils traitent موحدهم ou les immobilisations financières ils traitent موحدهم. Le principe il est très simple. De un, ils n'ont pas la même méthode d'évaluation. Je m'appelle la méthode d'évaluation. معناتها انا مش نفس الميثود اللي نحسب بها الكوربوريل والانكوربوريل هي نفسها اللي نحسب بها الموبيليزاسيون فينانسيير. اش معناتها؟ معناتها فما فرق ما بين نشري اكسيون وفرق ما بين نشري ايموبيليزاسيون. شنو نعطيو لكم الفرق؟ il est très simple. La différence هي شنو هي؟ c'est que انت وقت اللي تشري une immobilisation, sa valeur elle va déprécier tout au long de sa détention. اش معناتها؟ انا شريت اليوم ماكينه باش نخدم بها على 5 سنين. كل عام كل ما نخدم بالماكينه هذيك كل ما فالورها تمشي وتطيح. اكزومبل الكهرباء، انت كي تشري كهرباء كل ما تمشي بها اكثر كيلومتراج، كل ما الكهرباء كل ما يتركوا فيها حاجات، كل ما لازم تعمل لونتروتيان، كل ما المصروف نتاعها يزيد، كل ما تمشي بها اكثر كيلومتراج، كل ما تجي باش تبيعها الفالور نتاعها تطيح. هذوما كونسيرنون لي زيمو كوربوريل انكوربوريل. اما لي زيموليسيون فينانسيير الفالور نتاعهم ما تطيحش. اسكو سي لوجيك انا نجيك نقول لك بيي دو دينار الفالور نتاعها باش تطيح؟ دي دينار اليوم عم جاي شو قد يسوى دي دينار زاد؟ بون ما نحكيوش على تو سكي انفلاسيون كرواسونس ايكونوميك وبي بي وكل هذاك ما نحكيوش عليه، نحكيو على الفالور مونيتير، نحكيو على الفالور نتاع البيي دو دينار هذيك. لورسكون بارل ديموبيليسيون فينانسيير نحكيو على كيلكو شوز دو مونيتير، عندك une existence monétaire، وين عندك une existence réelle وين ما عندكش existence réelle. اما زوز يخدموا dans le même sens. اما les immobilisations financières هما حاجات ce sont des flux معناتها des opérations monétaires، principalement des actions. انا وقت اللي نشري اكسيون شريتها اليوم 10 باش تقعد ديما محسوب عليك واش عليه شريتها ب 10. من بعد تعديو لي بروسيدور نتاع ليفالواسيون دي زاكسيون وكل هذيك حاجه اخرى. دونك هنا وقت اللي نحسب انا ليموبيليسيون كوربوريل انكوربوريل نتاعي عندهم ان كو ريال داكيزيسيون. ريال داكيزيسيون. Par contre, les immobilisations financières ont une valeur d'émission. Valeur d'émission. D'émission. Et nous, l'immobilisation corporelle ou incorporelle, nous le coût réel d'acquisition. Qu'est-ce que le coût réel d'acquisition? Le coût réel d'acquisition égale à quoi? Égale le prix d'achat de l'immobilisation, bien sûr, en hors TVA et en net commercial. Je m'arrête en net commercial. Si le fournisseur il m'accorde une remise, restourne, rabais, les amis n'accordent le prix d'acquisition TI. Qui m'a تعمل facture نتاعكم في السمستر الأولى بالضبط. facture في السمستر الأولى فيها montant brut, remise net commercial. احنا ديما نهزوا net commercial في les immobilisations. اش معناتها؟ معناتها ناخذوا le prix d'acquisition hors remise. Ou bien sûr hors TVA. La TVA, elle n'entre pas dans l'évaluation des immobilisations. Enfin, une seule exception, qui concerne les voitures de tourisme. Donc, le prix d'achat, bien sûr, plus les frais liés. Les frais liés, c'est là en or, TVA. Je vous montre les frais liés. Je vais vous donner un exemple. Je vais refléter cet exemple sur cette formule. L'exemple, c'est on peut dire, par exemple, tu achètes un jeep. باش تهبط في السنتر فيل باش تشري الجين نتاعك. انت عندك 100 دينار. 100 دينار هو سي لو مونطون دو طون انفستيسمون، هو سي طون كابيتال. باش نعطيكم اكزومبل ديلستراسيون سامبل وسهل على الاخر. عندك 100 دينار هبط للسنتر فيل، الجين شريته ب 80 دينار، لقيته سولدي 10%، دونك شريته بقداش؟ شريته ب 72 دينار. دونك لو بري داكيزيسيون نتاعك 72 دينار. انت ما وصلت هبطت شريت الجين الا ما خديت تاكسي الي روتور des frais de transport, ou elle a marqué un sandwich, disons, ou d'autres frais liés. Je m'en ai quand tu تحسب حسبة نتاعك تلقى روحك تجي شي تدفينا 70 والترانسبور تكلف عليك 10 دينار باغ اكزومبل، واللي حق الساندويتش نتاعك 8 دينار. دونك كي تجي انت تحسب الحسبة نتاعك الكل تلقى لو جين قداش تكلف عليك؟ تكلف عليك 72 اللي هو لو بري داشا نتاع الجين هذاك، 10 دينار ترانسبور و8 دينار اللي هما حق الساندويتش نتاعك. دونك اون تو تجي تكلف عليك 100 دينار، معناتها سي 72 بلس سامحوني سي 90 دينار. دونك سي 72 بلس 8 اللي هو حق الساندويتش هذاك بلس 10 دينار. دونك انت كي نجي من بعد نسالك نقول لك
قداش شريتو الجين اوتوماتيكمون باش تقول لي شريتو ب 90 دينار ماكش باش تقول لي شريتو ب 72 علاش خاطرك انت غيرمون الجين هذاك ما وصلت الجين ولا عندك ما وصلت تلبس في الجين هذاك وتشريه وتقول راني شريت الجين الا ما خديت الترانسبور وخديت الساندويتش اكسيتيرا دونك هذه هي لا لوجيك انا وقت اللي يجيني ان فورنيسور ويبيع لي الماشين كي باش يبيعها لي الفورنيسور جو دوا فير لو ترانسبور je dois faire l'installation, le montage, etc. Donc, le coût réel d'acquisition, la formule est d'accord, il faut le résumer, il faut le page 7 normalement, il faut le page 7 et le coût réel d'acquisition égale le prix d'achat en heure TVA plus tous les frais liés. Mais on a une exception pour les frais liés. Enfin, des frais qui n'entrent pas dans le coût réel d'acquisition. Je vais vous donner un exemple. Supposons que on a une machine, la machine a des importations. كلمتني الديوانه قالت لي اجي هز الماكينه نتاعك لو لاندي انا مشيت ان موا ابخي مشيت شهر بالروتار كي جيت نخلص في الديوانه نتاعي قالت لي الديوانه راه عندك 5000 دينار فري دو دوان وعندك 15000 دينار بيناليتي دو روتار اسكو البيناليتي دو روتار نجي ندخلها في الكو ريال داكيزيسيون ولا اي بان البيناليتي دو روتار نونتر با دون لو كو ريال داكيزيسيون علاش على خاطر لي ديسيزيون اي لي ديبونس كي سون ليي aux négligences de l'entreprise n'entrent pas dans le coût réel d'acquisition. Zamane, je me trouve le coût réel d'acquisition. Supposons qu'un autre fournisseur a la même chaîne de production, le même effectif, le même capital, il a la même machine. Le fournisseur, il a l'immobilisation, il a l'immobilisation qui va le lundi. هو باش يقيد le coût réel d'acquisition تاعك qui est égal à combien? Prix d'achat plus les frais liés, sans pénalité. Et j'ai شريتها بالروتار, هزيتها بالروتار. Donc j'ai supporté des pénalités. C'est pas logique. C'est pas logique. Sur comptabilité, tu as deux immobilisations similaires, مقايدين عن différents concurrents, عن différentes entreprises qui n'ont pas la même valeur. Qui dit toujours que l'entreprise l'autre زادت البيناليتي لي فري لي اخو هو غلط ما لازمش تدخل لي فري لي البيناليتي سامحني في الفري لي والفورنيسور الاخر قايدها بالصح خاطر ما خلص البيناليتي هذه معناتها هذه اول ديبونس واول شارج اللي ما تدخلش في الكو ريال داكيزيسيون. قلت لكم قبيله ديما نحسبوا اف تي في لو بري داكيزيسيون ان فيت عندنا ان كا اللي لو بري داكيزيسيون ناخذوا اون تي تي سي ولي فري لي ناخذوهم اون تي تي سي اللي هو لو كام تاع لي فواتور دو توريزم. باش نحل une petite parenthèse concernant les voitures de tourisme. On a deux types de voitures. Bon, le larbet, il était fait le grave, voilà, même si maintenant je fais le grave, on a deux types de voitures. On a les voitures de tourisme, ou on a les voitures utilitaires. Les voitures de tourisme, on a les voitures 5 places. Et ils vont les entreprises pour son propre, pour leur vie privée, disons, l'immobilisation chez les les voitures utilitaires vont généralement les voitures de place. Et ils vont avoir un caractère commercial, Berlingo, Caddy, Partner, etc. Et encore, les voitures 5 places, mais qui ont une capacité de chargement plus de 3,5 tonnes. Je معناتها الكمين الكبار اللي فيهم 5 بلاس اوكي disons le poids lourd ou semi poids lourd. الحاجات معناتها les camions ou les matériels معناتها tout ce qui est matériel de transport اللي باش يهز لي une capacité اكثر من 3,5 tonnes. Juste pour information, le permis B هذاك اللي عندكم تنجم تسوق به كان معناتها كهرباء ولا معناتها حتى كهرباء كوميرسيال à condition que ما تفوتش البوا نتاعها 3,5 tonnes. Il faut 3,5 tonnes لازم تفتح في الكاتيجوري تاع البيرمي. هذه juste culture générale. Donc on a deux types de voitures, les voitures utilitaires نقيدوهم على التبع et les voitures de tourisme لازمهم يتقيدوا TTC. Puisque حكينا على l'exemple نتاع les voitures وحكينا parenthèse نتاع les voitures باش نعطيكم ان اكزامبل. سوبوزون كو انت باش تشري كهرباء وقت اللي تشري كهرباء جاتك في الفاكتور نتاعك عطاك كارت غريز فينيتي اسيورونس باهي حسب رايكم انا هم اللي يدخلوا في الكوريل داكيزيسيون باهي اللي يدخلوا في الكوريل داكيزيسيون سولمون الكارت غريز. زعما علاش ندخلوا كان كارت غريز؟ سي تري سامبل على خاطر الكارت غريز هي باش تخلصها مره بركه اوركو لاسيورونس بالبينيات باش نخلصهم بليزيور فوا. اش معناتها؟ لا ريغل في الكونتابيليتي اش تقول لك les dépenses qui sont liées aux négligences des entreprises, liées à les pénalités, ainsi que les dépenses cycliques liées au cycle d'exploitation de l'entreprise, liées à l'assurance ou le vignet, tout comme
Et donc, on ne trouve pas le coût réel d'acquisition. Donc, les frais liés pour les voitures de tourisme, c'est un cas un peu particulier. Les frais liés au ce sont les frais et les sont premier transport, première peinture, carte grise, installation, montage, démontage, etc. Et des parties qui concernent le coût réel d'acquisition. Ben, توا من قبيله وانا نحكي على les coûts réels d'acquisition, حكيت على les cas particuliers ou quoi. باش نعطيكم le plan de ce chapitre. Ce chapitre, il se répartit في البارتي grand A. On a quoi? C'est pas grave. Ben, donc, concernant les immobilisations incorporelles et les IMO corporelles, on a fait trois types d'évaluation. معناتها انا ما نوصل نقيد l'immobilisation في الباتريمون نتاعي الا ما نتعدى بالايفالواسيون. Bien sûr, l'évaluation, le piège justificatif, etc. هذا الكل قيدوه في الكونت ا اون. توا juste نتعدل directement le parti تاع calcul تاع الكو réel, etc. Donc, les IMO corporels et incorporels. أول type d'évaluation, c'est l'acquisition. نشريها وقت اللي نشريها. Le deuxième type d'évaluation, c'est la production. Et le troisième type d'évaluation, elle est gratuitement. ايش معناتها؟ معناتها سواء نشريها، سواء نصنعها، سواء ناخذها gratuitement. باهي انا القبيله اللي قاعد نحكي فيه اللي هو لو كوريل داكيزيسيون الكل، il concerne l'acquisition. علاش جي انسيستي على لو كوريل داكيزيسيون؟ وحسب رايكم علاش ما جيتش من الاول حطيت البلان وتعديت؟ اي بان على خاطر انتم في الشابيتر provision et amortissement, vous allez évaluer le coût réel d'acquisition. معناتها les cas تاع la production gratuitement كان يجيكم au pire يجيكم في الدي اس. C'est très rare باش يجيكم في l'examen principal la production ناخذوا gratuitement. Ce sont des cas généraux, ce sont des cas très simples. اللي juste لازم تعرفوا un titre indicatif باش au cas où عام جاي عملت comptabilité باش تقرا النورم كامله نورم سبيسيفيك اللي هي qui concerne la production des immobilisations اللي هي norme construction. généralement باش نصنعوا احنا des immobilisations soit نصنعوا معناتها نبنيوا un bâtiment soit نصنعوا un logiciel etc. donc قلت لكم انا توا على كاست على الاكيزيسيون على خاطرني لي زيمو كوربوريل يعني كوربوريل باش نحسب عليهم من بعد l'amortissement. donc هذوما علاش يتقراو وحدهم توا؟ على خاطرهم باش نلقاهم في الشابيتر امورتيسمون. ولي سيمولاسيون فينانسيير زعما وين باش نلقاهم؟ باش نلقاهم في الشابيتر بروفيزيون. اش معناتها؟ معناتها لي سيمولاسيون كوربوريل et incorporel نحسب لهم الكو ريال d'acquisition et le coût réel d'acquisition il sera appliqué في الشابيتر amortissement. ولي سيمولاسيون فينانسيير نحسب لهم الفالور ديميسيون تاعهم اللي هي جينيرالمون باش تعطيها لي دوني. وبالvaleur d'émission, je vais appliquer le principe des provisions. Déjà, تشوفوا في الشابيتر provision باش نحكيو برشا على les évaluations financières. مش معناتها les IMO corporels et incorporels شراهم كان في l'amortissement. لا، باش نراوهم زاده في الشابيتر provision. اوكي؟ دونك هذوما يتخدموا وحدهم عندهم trois types d'évaluation. Les évaluations financières يتخدموا وحدهم. En contrepartie, les évaluations financières عندهم deux types d'évaluation. Les évaluations financières, c'est pas logique. Les évaluations financières, soit les chiliens, acquisition, soit les chiliens gratuitement. L'émission gratuite des titres de participation. L'entreprise a une augmentation de capital par incorporation des réserves. Ou l'entreprise a une augmentation du capital par l'émission de nouvelles actions. Donc, je vais commencer par la première partie. C'est la partie grande A. J'ai déjà expliqué le principe d'acquisition des immobilisations. Je vais juste parler de quelques cas particuliers. Les cas particuliers bien détaillés. في الريزومي في الريزومي تاع comptabilité financière numéro 2 déjà جماعه بي جي تي او هبطوا اللين تاع الريزومي هذايا. ومن بعد باش نتعدى الكان تاع البرودكسيون، ومن بعد نتعدى الكان تاع غراتويتمون، ومن بعد نتعدى لي زيميلاسيون فينانسيير. دونك ركزوا معايا شويه باش نبدا باش نرجع تاع الكان تاع الاكيزيسيون. نسخ تابلو به. دونك اول كا غون كا qui concerne les IMO incorporels et corporels,
grand 1, petit 1, il y a l'acquisition. وقت اللي قلنا acquisition عندنا une formule à appliquer اللي هي الفورمule تاع le coût réel d'acquisition. Je vais vous donner les synonymes تاع le coût réel d'acquisition. شنو هما les synonymes؟ valeur d'entrée, valeur d'origine اللي هي باش تراوها في الشابيتر amortissement, valeur d'origine et coût historique. Je m'attends au coût historique. Le coût historique, c'est un principe comptable. Je connais le principe comptable. Et l'immobilisation doit figurer dans le bilan de l'entreprise avec son coût historique. Le coût historique, c'est le coût réel d'acquisition, c'est la valeur d'entrée et puis c'est la valeur d'origine. Je m'attends l'immobilisation doit figurer dans le bilan toujours avec son coût historique. Elle fait le bilan terre, les valeur brute, la valeur d'origine de l'IMO, amortissement négatif, c'est un compte soustractif dans les immobilisations. نلقى البي سي ام. اش معناتها انا وقت اللي نجي نعمل ايفالواسيون تاع البيلون تاعي لازمني نعرف الموبيليسيون تاعي قداش شريتها. لازمها ديما تقعد مقيده انا قداش شريتها. قداش استعملتها تخرج تنقص من ليزامورتيسمون. هذا هي جوست ا تيتر انديكاتيف. شنو هي الفورمول تاع الكو ريال داكيزيسيون اللي عطيتها لكم قبيله فسرتها بار ديتاي وحكيت على لي اكسبسيون وحكيت على لي شارج qui sont exclus du coût réel d'acquisition. Les coûts réels d'acquisition, c'est le prix d'achat en hors TVA, en net commercial, qui ont pour le net commercial, c'est hors remise, plus les frais liés hors TVA Z. Bien sûr, l'immobilisation en exploitation, le transport, l'installation. Ce n'est pas logique, on peut racheter une machine, mais je ne peux pas racheter une machine réellement. كل ما نعمل المونتاج الانستالاسيون وتدخل en exploitation. Attends, نحكيو على l'entrée en exploitation ان شاء الله في السيونس الجايه concernant le chapitre amortissement. Donc انا وقت اللي نشري شو كيفاش نعدي في البيلان تاعي؟ نجي نعدي في الدي بي 2 اكس. علاش حطيت كونت كلاس 2؟ على خاطر لي زيموبيليزاسيون هو سي ان كونت كلاس 2 في البيلان تاعي دو نيميرو 2 نكتبوا لي ايمو اسمها ايمو. En contrepartie نحط le mode de paiement 532 banque ولا 404 fournisseurs d'IMO. ولا هنا نحط la valeur d'origine, la valeur d'origine. هذه l'écriture comptable bien sûr هذه تتعدى في الدات d'acquisition. OK? هذه ce qui concerne l'acquisition, comment la calculer, comment passer les 404 شنو؟ Si le compte 404 dit quoi? Fournisseur d'immobilisation. Déjà, tu as مكتوبة في الريزومي. كيما قلت لكم بون العباد اللي جاوا روتار شويه ما يسالش نعاود لكم اللي قاعد نفصل فيه توا في التابلو الكل تلقاوه مكتوب في الريزومي. الريزومي il a été partagé في الباج فيسبوك GTE HEC كارتاج. تنزلوا على اليان تخرجوا لكم الريزومي تيليشارجيوه عملوا تيليشارجمون نتاعو على البيرو نتاعكم ودي الفاسون تنجموا تتابعوا اون باراليل. تحطوا الفيديو على جنب وتحطوا الريزومي على جنب. انا ديجا باش نتبع لونشينمون دو ريزومي مانيش نعطي لي ديتاي الكل باش نركز على لي ديتاي لي بلوز امبورطون. وانتم هاكا عندكم الريزومي وعندكم اللي نفصلوا توا والفيديو اللي باش تهبط ان شاء الله من بعد على الشين يوتيوب نتاعي ام ايدوكاسيون وعلى الباج فيسبوك نتاع جي تي اتش سي كارتاج او كتنجموا تعاودوا مره اخرى السيونس تزيدوا تفهموا اكثر. اوكي سي بون جاوبتك على الكيستيون. Oui, merci. Ben, concernant les acquisitions, on a des cas particuliers. Des cas particuliers fait l'acquisition. Je vous montre les cas particuliers. Je vais vous un exemple. L'arbitre qui fait un choix avec les ordinateurs, même si l'arbitre fait les ordinateurs. Ben, supposons que je un ordinateur. Par exemple, on a une entreprise X qui achète l'ordinateur avec un système d'exploitation. La comptabilité et le système d'exploitation ont un compte spécifique, il y a le compte logiciel. Et dans le cas où j'utilise l'ordinateur ou le logiciel. Donc, dans ce cas, lorsque je vais enregistrer les immobilisations et faire le bilan, je vais parler équipement de bureau, je vais parler du coût d'ordinateur plus le coût d'un logiciel.
علاش خاطر في الكا هذا اللوجيسيال اللي شريته ديجا انتجري في وسط الاورديناتور. لو دوزيام كا بارتيكولير وقت اللي نشري اللوجيسيال ونشريه وحده معناتها نشري لاجونس معناتها البوتيك ولا العبد اللي يبيع لي في الاورديناتور نشري من عنده الاورديناتور اللي يتسمى فريدوس سون سيستم ديكسبلويتاسيون ناخذ من عنده الاورديناتور ومن بعد نمشي ان اوتر اجون معناتها اون اوتر بيرسون ونشري من عنده هي اللوجيسيال دو تيل فاسون اللوجيسيال شريته وحده والاورديناتور شريته وحده. في البيلون تاعي باش نلقى حتى في الجورنال نعطيو ايكيبمون دو بيرو égale le coût de l'ordinateur. On a dit تحتها logiciel. Le coût d'un logiciel. Allez, dans ce cas, le logiciel, le coût du logiciel, le logiciel, il a été dissocié de l'ordinateur. Il est associé à bravo. On a dit dans le compte équipement de bureau. Il est associé. نعديوهم في الكونت ايكيبمون دو بيرو وقت اللي يبداو ديسوسيي كل واحد على روحه نعدي لورديناتور في الايكيبمون دو بيرو ونعدي لوجيسيال في الكونت لوجيسيال نتاعو. باهي هذايا سي لو بروميير كا بارتيكولير. تلقاو لي كا بارتيكولير الكل في الريزومي نورمالمون دون لا باج 8. وي سي سا في الباج 8 تلقاو لي كا بارتيكولير الكل. باهي توا باش نتعدى لو دوزيام كا بارتيكولير اللي هو سي ان كا اللي يجي ياسر في لي تيست. Espérons bien que la vidéo est تعاونكم بالكدا باش نجموا نسلكوها في لي تيست وفي لي زيكزامان. Donc, le cas d'acquisition des terrains et construction. احنا في الكونتابيليتي ما عندناش كونت اسمه فيلا. وقت اللي انت تمشي تشري فيلا ما تنجمش تجي في الكونتابيليتي نتاعك تقيد فيلا. ما فماش كونت اسمه فيلا. عندنا كونت سبيسيفيك للتيران وحده وعندنا كونت سبيسيفيك للكونستركسيون وحده. دونك انت الفيلا هذيك لازمك تقسمها، لازمك تحط التيران قداش شريته والكونستركسيون قداش شريته. لو بروبليم كي سو بوز وقت اللي انت تشري اون فيلا والفيلا هذيك ما تعرفش التيران قداش وما تعرفش الكونستركسيون قداش. ليكزومبل هذه تلقاوه في الريزومي في الباج 8. Donc, déjà, dans la partie B, la deuxième partie concernant les terrains et les constructions, la deuxième partie petit b, et les distinctions entre la valeur de l'immobilisation suivant l'intervention d'un expert. Bien sûr, maintenant je parle de la distinction entre terrain et construction, quel magique expert. Mais ce n'est pas la même évaluation qui m'a fait le compte à une. Fait le compte à une, un bilan, je vais faire une opération de fusion avec d'autres associés. L'expert qui gît, le montant, il y a un petit il va يعني رد بالك باش تقيد كامل المونطون اللي انت خلصته. في الاكزومبل اللي عندنا هون شنو الفيلا شريتها ب 300 ما تعرفش التيران قداش ما تعرفش الكونستركسيون قداش. جي سي ليكسبير اش قال لك؟ قال لك راهو التيران يسوى 89000 دينار والكونستركسيون تسوى 181000 دينار. Je معناتها المونطون اللي عطاوه لي l'expert il est inférieur au montant que j'ai payé. معناتها l'expert قال لي راهي تسوى 280,000 دينار. باهي انا دفعت 300. l'expert قال لي راك لازمك تدفع 280,000 دينار. باهي اش معناتها من الاخر عداوها عليا مش عداوها عليا دون لو فري سونس لا مي عداوها عليا دون لو سونس اللي انا حاجه تسوى 280 دافع فيها 300. باهي لا كيستيون كي سو بوز توا اسكو باش نجي نقيد ب 280,000 دينار والا ب 300,000 دينار. ديجا جاوبت على الكيستيون هذه وقلت لكم راه مشكله في الكونت اون اللي يعطيو لي ليكسبير مانيش نقايدو والبارتي اللي خسرتها نقول شارج نيت سور سيسيون. انا هوني مزلت كي شريت وقلت لكم قبيله لي زيمولياسيون يتقايدوا بالكو دونترين تاعهم بالفالور دونترين تاعها بالكو غير داكيزيسيون. دونك انا شريت ب 300 لازم نقايدهم ب 300. En fait, l'année, on va appliquer la règle des proportions et les قراوه l'économie في deuxième année ou troisième année. اليوم les proportions. Qu'est-ce que les proportions? On va calculer la proportion du terrain par rapport au total. Le coût du terrain égale à quoi? Égale à 80, égale à 300,000 dinars, le montant, l'entreprise fois combien représente le terrain par rapport aux valeurs totales présentées par l'expert. Le sous-ensemble à l'ensemble. L'expert il a évalué le terrain contre قداش التوتاليتي نتاع الاكسبير باش يعطينا هوني قداش التيران والكونستركسيون
Une construction égale qui 300 fois 181 sur 280. علاش على خاطر كيما قلت لكم لازم نقيدوا معناتها لازم البيلان تاعنا يتقيدوا بالكود دونتري قداش انا شريتهم ومن بعد لي ديفيرونس ما بين قداش انا شريته لهنا باش نطلعها وقداش ليكسبير عمل لي ايفاليواسيون باش نعديها بروفيزيون ما نمشيش نعديها بيرت ما نعديو بيرت كان وقت اللي نبيعو غيرمون انا اليوم مازلت شريت ماهيش مش خاطر الاكسبير قال لي راه يوصل 89 راه نمشي نبيعو لا ردوا بالكم ماهيش كيما الكونتايون نعاود مره اخرى في الكونتايون اللي يعطيو الاكسبير ناخذوا في البيلان لهنا لا نحسبوا ديما على الفالور دونتري على قداش انا دفعت فلوس دونك لهنا باش يجينا التيران نقيد 90 والكونستركسيون تسوى 210 هذايا دون لو كا اللي تشري اون فيلا وما تعرفش التيران قداش والكونستركسيون قداش on fait appel à l'expert يعطي قداش التيران قداش الكونستركسيون تحسب التوتال نتاعهم ومن بعد vous appliquez le principe des proportions كيفاش le principe des proportions تاخذوا قداش l'expert il a évalué le terrain sur le total d'évaluation de l'expert تضربوا fois le montant que vous avez payé باش في الاخر يعطيك قداش التيران يسوى غيالمون بالفلوس اللي دفعتها انت وقداش كونستركسيون تسوى غيالمون بالفلوس اللي دفعتها انت اوكي سامحني سي 95 شنو الكم تاع التيران تعمل 300 fois 290 هذيك مش 270 مش 280 281 oui c'est ça 290 donc là une valeur à 290 donc oui donc c'est 290 donc c'est 300 fois 89 sur 270 égale sur 290 ça fait 270 égale à 98 le compte à terrain donc le compte à construction égale à 300 fois 181 sur 270 égale à 202 mais bon faute de frappe le résumé normalement je me sens pas ben donc je vais parler de la production des immobilisations les immobilisations qui seront produites par l'entreprise donc on va parler le deuxième type d'évaluation des immobilisations il y a un cas de production ben pour la production on a deux types de production par l'entreprise. Le premier type de production, il y a dans le même exercice. معناتها صنعت l'immobilisation في نفس العام. بديت نصنع فيها في جانفي كملتها في افريل ولا في جوان dans le même exercice. Et le deuxième cas sur n exercices. Le premier cas, il est très simple. Je sors l'échéancier interne. Je dis bien, l'échéancier, les modules, il s'ajoute في كل exercice, que ce soit amortissement, provision ou emprunt. L'abed, il y a un emprunt obligataire. Alors, l'échéancier, puis ça, il y a un barrage de traitement. Et c'est l'échéancier. L'échéancier, il va nous servir pour le calcul des périodes, pour le calcul des dates. On parle dans le même exercice. Le premier 5, par exemple, 2019, حضرت l'immobilisation تاعي le premier 12 2019 معناتها صنعتها في نفس العام. Donc انا نكتب dans le même exercice وبعد نكتب sur un exercice. Donc لهنا juste باش نعدي l'article تاع الجورنال تاع dans le même exercice. Donc بديت نصنع le premier 5. Voilà comment on va procéder. Mais le premier 5 حطيت شي le premier 12 باش نقعد نعدي 6 6 6 6 etc. 5 ou 4 معناتها كل dépense نعديها لأن je dis bien صنعنا donc puisque احنا صنعنا donc باش on va معناتها dépenser matière première main d'œuvre charges divers services extérieurs etc. les charges اللي هما liées à l'immobilisation je dis bien les charges qui sont liées à l'immobilisation كيفاش نعديهم هنا معناتها 6 ديال وقت اللي تحضر l'immobilisation انا شفت لكم في اول séance
قلت لكم راهو سي با لوجيك ايموبيليزاسيون باش نخدم بها على 5 6 سنين نجي نعديها الشارج نتاعها الكل في عام بركه. Donc, je dois annuler les comptes classiques et d'Omalcol. Comment on va annuler les comptes classiques et d'Omalcol? Avec le compte 72X, les production immobilisée. اللي هي باش تتعدى بالsomme des classes 6 liées à l'IMO. En contrepartie, on a annulé 6. Comme je قلت لكم أنا لهنا, on va capitaliser les classes 6 نتاعنا. Donc, on est باش نعديو 2x IMO. معناتها تخش عليا. J'ai annulé les charges اللي صرفتهم من هوني لهوني الكل و je les ai capitalisées dans le compte immobilisation. Comment j'ai annulé les charges هذوما? Je les ai annulées avec le compte 72X de production immobilisée. OK? Bien sûr, on a dit la somme des classes 6 relatifs à l'IMO. اللي كي تبدا البرودكسيون كملت في نفس العام صحيح في نفس العام صنعت وحلت في نفس العام. OK? C'est bon? يصيرش تعاودي لنا هذه باهي. انت لهنا في الكا هذايا باش تصنع اون ايموبيليزاسيون. الايموبيليزاسيون كي باش تصنعها لازمها اون بيريود دو برودكسيون. باهي انت لهنا بديت تصنع في لو بروميي 5 حضرت لك الايموبيليزاسيون نتاعك لو بروميي 12. اش معناتها؟ معناتها من لو بروميي 5 حتى لو بروميي 12 وانت تصرف. جيت في لو بروميي 12 ليموبيليزاسيون سي بون حضرت اخر حاجه صرفتها هي لو 30 ديزون لو 31 11 ولا لو 30 11 بون لو 30 11 نوفمبر في 30 جور. دونك انت لهنا les charges اللي صرفتهم الكل tu vas les annuler avec le compte classe 7. علاش؟ على خاطر احنا اش نعرفوا؟ نعرفوا اللي ريزولتا ايكال كوا somme des classes 7 moins somme des classes 6. اش معناتها؟ معناتها انا كي هوني سوبوزون جيت عديت لي كلاس 6 الكل هوني جاوني 100. دونك هوني عندي في ريزولتا موان 100. اور كو انا قلت لكم في اول السيونس اللي سي با لوجيك ايموبيليزاسيون باش نخدم بها على 10 5 سنين نجي نعدي لي شارج نتاعها الكل في عام بركه. Donc, je dois annuler les charges de Malcolm, mais je peux نرجع بالشارج نبوينتي فيهم ونانيولي فيهم لهنا. les charges الكل je vais les annuler avec un compte classe 7. علاش؟ على خاطر هوني كي نعمل 100 moins 100 il y aura aucun impact sur le résultat. Donc le résultat il ne sera pas impacté. Puisque le résultat il ne sera pas impacté علاش؟ على خاطر احنا صنعنا une immobilisation. OK? هذه هي le principe de capitalisation des charges liées à la production d'une immobilisation. C'est bon, je clique à la question. Ben, donc, tu vas dire qui type de la production sur un exercice. Ben, c'est le deuxième cas. C'est le cas un peu particulier. C'est le cas initiation de comptabilité financière numéro 2. C'est la production sur un exercice. Les chefs à l'inventaire. Dans toutes les situations, les ennemis sont l'échéancier. Qui m'a pas dit que l'échéancier, je te dis que les chapitres le col fait compte à 2. نعاود نقولها مرة أخرى. Le compte à 2 basé على l'échéancier. هذا علاش؟ على خاطر الكونت à 2 كلها des écritures d'inventaire. إن شاء الله في السيونس نتاع غدا باش نحكي برشا على les écritures d'inventaire وباش نحكي برشا على les travaux d'inventaire. نعم. C'est quoi l'échéancier? L'échéancier, il va nous représenter les dates. وقتاش شريت، وقتاش بعت، وقتاش شريت emprunt، وقتاش je devais rembourser l'emprunt. En plus de ça, l'échéancier, il va vous aider à appliquer le principe de séparation des exercices. معناتها l'échéancier باش يقسم لك كل exercice وحده. أنا أول séance حكيت على le principe de rattachement des charges aux produits. C'est quoi le principe de rattachement des charges aux produits? Les produits اللي جبتهم في l'année 2019 الكل لازم نحسب لهم les charges نتاعهم قداش. وكل عام وعام principe de séparation des exercices معناتها كل عام ياخذوا بايو من les produits ou les charges اللي صاروا في العام هذاك. Donc l'échéancier il va nous aider à calculer قداش l'immobilisation خدمنا بها من amortissement، قداش l'emprunt كونسومينا منه انتر l'année، قداش l'abonnement internet كونسومينا منه سنة، قداش نزل فيه عام الجاي، les produits et les charges constatées d'avance، les produits et charges à recevoir
pour faire un petit récap, l'inventaire, l'inventaire est les écritures d'amortissement, les écritures de provision, bien sûr les écritures de régularisation. On peut calculer le résultat. L'objectif est les écritures d'inventaire, et c'est le calcul du résultat. L'écriture d'inventaire, l'échéancier, هذه الدات اللي هي اشوري هي سي 31/12 انا لازمني اخر كل عام نسكر حساباتي بالعربي نسكروا الحسابات نتاع الشركه معناتها الشركه اش خدمت عام كامل نجي نحسب قداش عملت برودوي قداش عملت شارج نحسب الريزولتا نتاعي نعمل معناتها كونستاتي لي زامورتيسمون كونستاتي لي بروفيزيون معناتها جو كونستات لي زيكراتور دو ريغولاريزاسيون لي شارج اللي لي للسنه ومازالوا ما خلصوش نعديهم في السنه لي شارج اللي لي العام الجاي وخلصوا السنه ننهي ليهم وكونستاتيهم العام الجاي اكسيتيرا دونك ليشيونسيي il va vous aider pour calculer les périodes لهنا شريت لهنا بعت لهنا خلصت امبران اكسيتيرا باش نعرف انا نحسب لي بيريود هذوما الصغار كيما قبيله كي عملنا لا برودكسيون سور لو ميم اكزرسيس ما جاناش البروبليم هذا اور كو توا اللي باش نصنعوا سور بليزيور اكزرسيس باش يجينا لو بروبليم هذا دونك اون دوا كونستاتي لي زيكريتور دو ريغولاريزاسيون باهي دونك باش نصور توا ليشيونسيي نعاود نصورو مره اخرى pour qu'il soit bien présenté de préférence l'échéancier كل partie معناتها كل partie في l'examen كل immobilisation ولا كل emprunt ولا كل حاجه تعملها ليشيونسيي سبيسيفيك نتاعها ما تخلطوش ليشيونسيي ما تدخلوش في بعضه علاش خاطر l'échéancier il va schématiser l'énoncé c'est un schéma récapitulatif de l'énoncé معناتها انت l'énoncé باش تلقى فيه acquisition cession amortissement premier amortissement emprunt خديت emprunt خلصته قداش وقت صارت souscription وقت صارت l'émission وقت صارت libération وقتاش باش نخلص etc. كل شابيتر وكل بارتي تعمل ليشيونسي نتاعها وحده دو تيل فاسون الشيما نتاعك يكون بيان كلير وبيان ديتايي باش ما تدخلهمش لي دات في بعضهم باش ما تغلطش في لي دات اوكي باهي لهنا بدينا البرودكسيون بديناها لو بروميير 4 حضرت البرودكسيون نتاعنا هذا 2019 2020 et 2021 البرودكسيون نتاعنا حضرت le premier 7 2021 le problème هو شنو هو سي كو انا بديت نصنع لهنا باش ناقص في الانفونتير وقفت العام الجاي كملت صناعت باش نعاود ناقص في الانفونتير باش تحضر لي هي في 2021 اش معناتها في 2019 خدمت في البيريود خلطت علي الانفونتير لازمني نسكر حساباتي اعطوني عليكم دونك باش نسكروا الحسابات وقت اللي نبدا نصنع في ايموبيليزاسيون ما نخليهمش محطوطين في الكونت كلاس 6 خاطر باش نخليهم في الكونت كلاس 6 نعاودها مره اخرى كي باش يقعدوا في الكونت كلاس 6 automatiquement ils vont impacter le résultat lorsqu'ils vont impacter le résultat نتاعي باش يتيح العام اللي بعده كيف خدمت خلط على الانفونتير لازمني نسكر حساباتي يعني قلت لكم بالعربي تسكير حسابات نسكر الحسابات نتاعي ل 31/12 والعام الجاي نكمل نصرف كي تحضر هي لو بروميير سيت نكونستاتي الموبيليزاسيون نتاعي باش نوريكم توا كيفاش نعديو في الجورنال نتاعنا من لو بروميير 4 حتى يكشي لو 31/12/2019 هذايا 2019 نقدر نعدي 6 6 6 5 4 اكسيتيرا باش نحط لكم في ليشيونسي نحط لكم في الجورنال خير قداش صرفت في كل عام في 2019 سوبوزون كو احنا صرفنا 50 منا 50 منا لو 31/12/2019 حاجه اخرى قبل ما نكمل في البارتي هذه لي زيكريتور ولي زيكزامبل هذوما الكل تلقاهم في ريزومي في الباج 9 et dans la page 10. Donc, la page 9 et page 10, tu as les exemples de la production des obligations sur un seul exercice et sur un exercice. Donc, le 31/12, le 31/12, qui est production immobilisée 50. Je dois annuler les charges électriques au fil 2019 et je vais les capitaliser في الكونت 23 اللي هو الكونت اسمه إيمو اون كور. علاش نعديها في الكونت إيمو اون كور؟ خاطر الإيموبيليزاسيون مازالت ما حضرتش. Mais et pourtant, ils seront capitalisés dans un compte classe 2. Donc, il n'y aura pas d'impact sur le résultat. العام اللي بعده كيف من le premier 2020 حتى يكشي le 31/12/2020 وين عندي 6 6 6 5 et 4.
في 2020 supposons que جينا صرفنا 100 نعاود نفس l'écriture اللي عديتها وني نجي نعدي في le 31 12 23x 72x production immobilisée x هي معناتها من بعد نشوفوا احنا الكونت تاع l'immobilisation قداش 1 كانوا ايمو انكوربوريل 2 كانوا immobilisation corporelle تنوريكم بعد des astuces تحفظوا بهم le numéro de compte. Juste une partie de la production des immobilisations ou une partie de l'obtention gratuite. Je vais vous dire les comptes des immobilisations d'une façon très simple et très facile. Donc, on a dit de telle façon, elle est née. J'ai annulé les charges qui sont relatives à l'immobilisation. Le même principe qu'on a appliqué le 31/12 et four. نجي في العام اللي بعده من le 1er 2021 نقعد نعدي 6 6 6 6 etc. وقت اللي je constate l'immobilisation IMO. Je constate qu'il y a des charges. ما تنساوش les comptes IMO اللي حسبتهم. سامحني عندي سؤال شوية عن الموضوع برك لي شارج احنا مش احنا دفعناهم معناها احنا عطيناهم غير معناها الريزلت هكا ولا هكا باش معناها انا هي الحقانية فما فرق بين الكونتابيلité والفينانس. الفينانس الاناليز لي فلو فينانسيي انت ريالمون تو ديكيسي لي شارج هذوكم صحيح مي كونتابلمون ما لازمكش تعديهم معناتها ما لازمكش تعديهم باش عليهم خرجوا. علاش خاطر فما فرق بين لو ريزولتا كونتابل اي لو ريزولتا فينانسيي. كيما قلت لك لو ريزولتا فينانسيي ايفاليو تو سكي فلو فينانسيي اللي هو باش تقراه العام الجاي ان شاء الله في الديفلوسي فينانسيي اللي هو الكالكول نتاع الكاف والفلو فينانسيي الكل. اما كونتابلمون نعديها الشارج اما لازم نانيليها معناتها لازم نانيليها بالكونت 72 خاطر كونتابلمون اون سانتيريس سولمون للكونت ريزولتا. اش معناتها؟ معناتها احنا نكمل لكم بعد معناتها انا مش نلقى عندي ان ريزولتا كونتابل بوزيتيف دو 1 مليار اما نلقى عندي في البنكه في الروج 100 مليون خارج في الروج معناتها عندي فينانسييرمون نيجاتيف 200 معناتها 200,000 دينار اما انا كونتابلمون بوزيتيف دو 1 مليار. اش معناتها؟ معناتها في الكونتابيليتي معناتها دون لو بلان كونتابل جاوي باهي سور لو بلان فينانسيي جاوي مش باهي. علاش؟ صرفت برشا مي المصروف هذاك الكل الى ايتي ايموبيليزي معناتها الى ايتي انولي et constaté في الكونت كلاس 2 فما ديما ان ديكالاج بين الكونتابل والفينانسيي. نجم نتكلم؟ اي سي بون تاو كمان فسرت لك. معناها احنا الدولة باش تحاسبنا على ريزولتا كونتابل نورمالمون. Bien sûr, le résultat fiscal il est calculé sur la base du résultat comptable, plus ou moins quelques réductions et quelques ajustements. فهمتك. احنا لي شارج نحطوا فيهم في 72 مش هكا نسميهم هاربين من الامبو معناها هذه حاجة قانونية معناها. Oui, bien sûr, c'est quelque chose de comptable. Les normes comptables tunisiennes ou les normes comptables internationaux, الكل يعطيو le même principe. خاطر انت معناتها ما لازمكش تطيح في الريزولتا كونتابل نتاعك بحاجات اللي هما لي معناتها لي الانفستيسمون نتاعك. هذيك هي لا لوجيك. سي معناتها سي ليغال بيان سور ما نقرا في حاجه ايليغال. Merci. De rien. Donc, l'année après, lorsqu'on a annulé le compte avec le compte 72, on annule les charges d'Amsne. Les immobilisations en cours ont fait. Donc, je dois annuler 223x IMO en cours, 150. De telle façon, l'immobilisation, je dis d'un péri, F220. Et la somme des charges 2019, 2020 et 2021. OK? Et dans le cas de production d'une immobilisation sur plusieurs exercices.
شكون عنده des questions concernant les parties et les façades plantaires? Juste je fais discussion, مش des questions. Bon, concernant la partie نسألها نسألها Oui, vas-y, est-ce bien sûr. Quel est le résultat par exemple négatif Résultat الدولة comptable. الريزلتا أي نحن نعمل produit moins chargé هكا ولا par exemple لقيناها négatif ما هو مش عندهم impôt sur bénéfice normalement. Le résultat comptable, le résultat fiscal, le résultat fiscal, il est calculé sur la base du résultat comptable. OK. Mais il y a des ajustements. Il y a des choses في الكونتابيليتي تعديهم في الفيسكاليتي يقول لك لا ما عندكش الحق فيها. دونك نجم نتيح في سيتواسيون اللي عندك ان ريزولتا كونتابل نيجاتيف تبعني بالكدا عندك ان ريزولتا كونتابل نيجاتيف ريزولتا فيسكال بوزيتيف وريزولتا فينانسي بوزيتيف. علاش؟ خاطر تلقاك في الكونتابيليتي عديت برشا دي شارج في الفيسكاليتي تقول لك لي شارج هذوك ما عندكش الحق فيهم ديزون كي تسمعوا بها الكلمه معناتها من اين لك هذا ولا ما عندكش الحق في حاجات كيما هذا. دونك الفيسكاليتي عندها اون باز دو كالكول على روحها والكونتابيليتي عندها اون باز دو كالكول وحدها. والفي tout ce qui est financier il تحسب d'une autre manière. Le financier il évalue tout ce qui est encaissable et décaissable. La comptabilité il aime à la barre tout ce qui est produit encaissable et non encaissable, moins charges décaissables et charges non décaissables. اي معناها نخلص انا التي في حتى على حتى على تبدا نيجاتيف نخلص عليها تي في. باهي الساعه اللي تحكي عليها انت مش تي في امبو سور لي سوسيتي. تي في هذاك يمشي بروبورسيونيلمون مع لي اوبيراسيون. نعم ما يتبدا 30% تخلص عليها هكا ولا 25% هذاك امبو سور لي سوسيتي. تي في هي تاكس سور لا فالور اجوتي واللي اس هو امبو سور لي سوسيتي. اللي اس ما نخلصوه كي يبدا عندي ان ريزولتا فيسكال بوزيتيف. فسرت لك توا قلت لك اللي راهو ينجم يكون الكونتابل نيجاتيف اما الفيسكال بوزيتيف. دون سو كا لازم يخلص امبو. اما وقت اللي يبدا الفيسكال نيجاتيف والكونتابل نيجاتيف ليتا تقول لك مش لازم تخلص امبو. اوكي كيما لو برانسيب دو لا تي في ان فيت لي اوبيراسيون افيك ليتا يكونوا كيف كيما البرانسيب دو لا تي في كان انت عملت كوليكتي اقل من ديدكتيبل. اش معناتها خرجت تي في اكثر من تي في الى ميتها وقت اللي عملت لي اوبيراسيون دو فون ليتا تقول لك اسمه كريدي دو تي في روبورتي معناتها ما تخلصيش في التي في في الشهر هذاك. الشهر اللي بعده واللي معناتها ديزون سور لو بلان دا تي في الشهر اللي بعده كان انت لميت كوليكتي اكثر من ديدكتيبل تولي تخلص ليتا معناتها تولي تنحي البارتي نتاع الكريدي دو تي في اللي انت ما خديتهاش الشهر اللي فات وتخلص ليتا في المونطون اللي قعدت. سي لو ميم برانسيب بور لي زامبو. كان انت العام هذايا لقيت امبو نيجاتيف معناتها عندك ريزولتا فيسكال نيجاتيف معناتها ما لازمكش تخلص امبو. دونك العام هذا ما تخلصش والعام الجاي كان عندك ريزولتا فيسكال بوزيتيف تولي تخلص عليه امبو. وي ميرسي. دوريا شكون اخر عنده كيستيون صغرونا تاك بس لا سير في راحتك. جوست حبيت نسأل مازلنا تو احنا مازلنا نصنعوا في الليمو معناتها مازلنا ما كملناهاش. السوفي انها تكمل معناها السوفي انها تكمل نعملوا ليليميناسيون تاع الكونت موبيليزاسيون اون كور نعملوه بالموبيليزاسيون معناتها بال 22 ولا كيما كان. ما تنساش لي شارج نتاع السنه. سامحني قصيت عليك ما تنساش لي شارج نتاع السنه خاطر انت زاد السنه صرفت مصروف صرفت دي شارج ريلاتيف على ليموبيليزاسيون. دونك لي شارج نتاع السنه لازمك زاد تنحيهم في الكونت 72. فهمتك به. معناها كل عام مادام مازالت ليموبيليزاسيون مازالت ما حضرتش كل عام يتعدى ليكريتور نتاع ال 23 اكس وال 60 صح. العام كنا هكاك لو جور انها توفى ليموبيليزاسيون تحضر تعمل ليميناسيون تاع الشارج الكو اللي جوسكا لو جور دو اللي نهار حضرت فيه وتنحي من الفالور التوتال يولي الفالور نتاع ليموبيليزاسيون هو الفالور نتاع الشارج توتال. صح سي اكزاكتومون سا. وتعمل ليميناسيون تاع لي كونت الكل بيان سور لي كونت الكل اللي كونستاتيتهم قبل ايمون اونكور ما عادش نلقاهم انا عندي في البيلان. فهمتك فهمتك ميرسي عايشك. دوريا شكون اخر مازال عنده كيستيون كونسيرنون البارتي هذه؟ سامحني بالله في 2021
ديجا معناها حضرت قبل ما يوفى العام هكا ولا اي ما خاطرش معناها قبل 31 صحيح. اي كيفاش باش نعمل الكونت نتاعي يعني كيفاش باش نسكر الحسابات ما وصلناش ان فيت فاز تسكير الحسابات شنو هي بالنسبه ل 2021 بالنسبه ل 2021 فهمتك انا في 2021 حضرت في وسط العام هاي دونك انا في وسط العام نسكر حساباتي كونسيرنون ليمو بيان سور كونسيرنون لي زوتر ايموبيلياسيون حاجه اخرى دونك انا في 2021 الكونستات اللي مو حضر في البروميير سيت وقت اللي خدت الانفونتير نتاع 2021 هذه الكريتور اللي نعدي فيها في العام اللي فات ما عادش تتعدى علاش؟ خاطر حضرت ايمو وسط العام اسكو باش نجي نعاود نعدي ايمو وكل لا في اخر العام هذا نولي نعدي امورتيسمون دو ليمو نولي نبداها في الامورتيسمون تاعها دونك لهنا تسكير الحسابات تاع عام السنه باش يولي فيه كان امورتيسمون ميرسي دو ريان باهي جوست بور انفورماسيون اي عبد عنده كيستيون ولا حاجه هاكا يكتبها في الديسكسيون ديجا انا ديسكسيون قدامي بالبيسي باش هاكا معناتها من بعد كان معناتها كي نبدا نقول شكون عنده كيستيون كل ما معناتها ما تدخلوش بعضكم وكل واحد يسال وكل باهي دونك نتعداو لاخر ايتاب في تو سكي كونسيرن لي immobilisations corporelles et incorporelles اللي هي l'étape qui concerne l'obtention gratuite des immobilisations. Bon, هي راهي على باز الكونتابيليتي فيها برشا انتراكسيون فيها برشا دي كيستيون ريبونس فيها برشا ايشانج نتاع دي كيستيون دي ريبونس وكل مي اون 100 بيرسون معناتها ما نجمش نسال سؤال يجاوبوا لي 100 عبد الكل دونك هذاك علاش سي فوز الي روماركي قاعد نسال ونجاوب في روحي مي هكا نخلي لكم شويه دي مومون دو ريفليكسيون نتاع 2 à 3 سكوند باش كاين تحدد الريبونس في مخك وانا هاكا من بعد نجاوب دونك جوست اون بيتيت بارونتيز concernant les évaluations obtenues gratuitement شكون يعطينا gratuitement زعما حسب الفالور شو قلت لي؟ l'État a des subventions. صحيح les subventions d'investissement la seule personne disons sur le plan théorique bien sûr شكون يعطينا دي سوبفونسيون هو l'État. La question qui se pose زعما علاش l'État تعطينا دي سوبفونسيون راه موش لله في سبيل الله تجي هي تعطيك سوبفونسيون تشري بها ماكينه ب5 ولا ب10 مليار ليتا لوrsqu'il t'accorde des subventions ان شاء الله تقراوها في الدوزيام اني ديما نقول تقراوها في الدوزيام اني على خاطر ديما الكونت ا le compte a 2 c'est une comptabilité générale معناتها c'est le cadre général de la comptabilité financière تحب تدخل اكثر في الديتاي تتعدى كونتا سوبفونسيون ليتا ما تعطيك سوبفونسيون الا ما تعطيك دي كونديسيون اي دي كريتير باش نعطيكم ان اكزومبل تري ريكورون في تونس تجيك ليتا تقول لك انت تحب تشتري ماكينه ب 5 مليار انا مستعد نعطيك الماكينه اللي هي تسوى 5 مليار en contrepartie تدخل لي باغ اكزومبل 5000 امبلويي معناتها تدخل لها انت 5000 خدام وقت اللي انت باش تدخل لها 5000 خدام انت تو فا ايدي ليتا انديريكتومون كي طيح لها في الشوماج دونك اش معناتها باش يصير هو معناتها لا لوجيك تقول لك تو دي ريلاتيف معناتها انت كي باش تدخل 5000 اوفريي هكا 5 مليار اللي كنت تحطهم في الايموبيليزاسيون تولي تمشي تعطيهم لي زوفريي سو فورم دو سالير دو بونسيون اكسيتيرا لهنا لا كيسيون كي سو بوز معناتها علاش في تونس ماهمش عاملين باغ اكزومبل كيما البرا وكل يعطيو لي بونسيون تشوماج وكل En fait, في تونس ما فماش منها برشا لوجيك نتاع لي بونسيون تشوماج تقول لك ليتا نعطي دي سوبونسيون لي زونتربريز ولي زونتربريز يخدموا العباد هي لا لوجيك راهي تعطيك سوبونسيون مي هي سان كونتر بارتي ديما فما دي كونتر بارتي ديما ليتا تقول لك باش نعطيك فلوس اشري ماكينه وكونتر بارتي دخل لي 5000 اوفريي دونك انت تولي ما عادش تدفع كل 5 مليارات توا باش تشري ماكينه توا تولي تدفعهم سور 5 ou 10 ans اللي هما تدفعهم سو فورم دو سالير بور لي اوفريي هي لا لوجيك tout ce qui est obtention gratuite تتعدى sous forme d'un seul article اللي هو نكونستاتيو إيمو في الديبي 145 subventions d'investissement في الكريدي باش تتعدى بالجوست فالور سي كوا لا جوست فالور La juste valeur, c'est la valeur marchande de l'immobilisation. Je m'arrête l'immobilisation sur le marché. نعطيكم un exemple très simple. أنا l'État j'ai déjà dit une machine de 5 milliards. هو في الكونتابيليتي يقول لك ما عندكش الحق تقيد حاجه ما تعرفش الفالور نتاعها في الكونتابيليتي ما نقيدوش حاجه ما عندناش البياج جوستيفيكاتيف نتاعها دونك انا باش نجم نقيد السوبونسيون هذه في الموبيليزاسيون نتاعي في الاكتيف وفي البيلان نتاعي لازم نشوف جوست فالور نتاعها كيفاش نشوفوا جوست فالور نمشيو ناخذوا ان دوفي auprès d'un fournisseur اللي هو الدوفي هذاك باش نلقاو فيه
montant brut, remise, installation, etc. ونقيدوا به الموبيليزاسيون بتاعنا. هذا c'est un cas très rare, très rarement ينجم يجيكم في les examens, ينجم يجيكم في الدي اس يقول لك خدينا une mobilisation à titre gratuit, passez l'écriture dans le journal. هكا تعدل l'écriture في الجورنال. اوكي؟ باهي. توا باش نعطيكم les astuces اللي باش يعاونوكم. فما شكون عنده question؟ عندي كيسيون خارج الموضوع مسير شو اي يسأل. اخي انت عملت سيونس على في الوقت ليه شنو؟ عملت سيونس انت على l'état de rapprochement اي هبطها على اليوتيوب. اي جوست نسال على هذيك خاطر باش نعاود فرش فيها كهو هذيك هي الحكايه. باهي باهي دونك باش نعطيكم كومون ابروندر لي نيميرو دو كونت. باهي انت قلت لكم اللي راهو لي زيموبيليزاسيون يبداو الكل بالكلاس 2. باهي اول ايموبيليزاسيون لازمك تاخذها في الباتريمون نتاعك هي شنو؟ اول حاجه في الباتريمون نتاعك لازمك تاخذ لي زيموبيليزاسيون كوربوريل. علاش نبداو باللي زيموبيليزاسيون كوربوريل؟ على خاطرهم اقل ايموبيليزاسيون ليكيد في البيلون تاعنا. في الكونت اون شقينا قلنا لوردر دو ليكيديتي في لي زاكتيف ولوردر دو ديكديجيبيليتي اللي هو في الباسيف. باهي اول حاجه نبداو بها هما لي كونت 21 اللي هما لي زيمو انكوربوريل اللي هما تو سكي لوجيسيال فونت كوميرس اي حاجه ماهيش تونجيبل ما عندهاش اون اكزيستونس فيزيك. انا لي زاستوس اللي باش نعطيهم لكم في لي زيمو كوربوريل. لي زيمو كوربوريل. باهي لي زيمو كوربوريل يبداو بالنيميرو 22. انا باش نعطيكم كيفاش تقمروا اكثر 4 كونتوات يتعاودوا في تو سكي كونسيرن لي زيمو كوربوريل. باهي باش نسالكم دي كيسيون مي لي كيسيون باش نجاوب عليهم انا ديريكتومون. دونك خليكم كيلكو سكوند دو ريفليكسيون. اول حاجه نشريها في الباتريمون نتاعي باش نحل انا اليوم سوسيتي. اول حاجه نشريها هي شنو؟ هي شنو؟ صحيح تيران. ثاني حاجه نشريها هي شنو؟ كونستركسيون. صحيح. ثالث حاجه هي شنو؟ باش نجم نخدم باش لازم نشري ماتيريال دو ترانسبور. ماتيريال دو ترانسبور بعد ايكيبمون دو جور. انت باش نجم تصنع لي برودوي فيني نتاعك اش لازمك؟ لي ماشين. لي ماشين نيميرو 3. كيفاش باش نجم جو كوميرسياليز لي برودوي نتاعي avec le matériel de transport. Donc 1 terrain 22 1 terrain 22 2 construction 22 3 matériel industriel اللي هو les machines 22 4 اللي هو le matériel de transport. الباز اللي باش نبني عليها البنيه نتاعي، البنيه اللي باش نحط فيها لي زيكيبمون نتاعي، كيفاش جو في كوميرسياليزي لي برودوي نتاعي. هكا نكابتيو لي ديفيرون نيميرو دو كونت نتاع لي زيموبيليزاسيون كوربوريل. هذه اكثر قماره باش تعاونكم في الكونتابيليتي. علاش؟ خاطر فوزيت سونسي اكريغ لي نيميرو دو كونت نتاع لي باساسيون جورنال نتاعكم. في الكونت 1 ما تكتبوهمش، اما في الكونت 2 لازمكم تكتبوهم. باش نعطيكم اون اوتر استوس امورتيسمون نكتبوا نيميرو 9 و نيميرو 8 سامحني في الدوزيام بوزيسيون. اش معناتها؟ 28 2 1 امورتيسمون تيران. مي ما عنديش امورتيسمون على التيران. تنقول لكم في السيونس الجايه علاش لي تيران ils ne sont pas amortissables. دونك نبداو 28 2 2 amortissement construction 28 2 3 amortissement matériel industriel 28 2 4 amortissement matériel de transport. Donc juste nzidou le numéro 8 في deuxième position. Concernant les provisions, nous nzidou le numéro 9 في deuxième position x9 x. Donc je dois lire 29 2 1 provision pour 9 عودة فاست 28 29. En fait انت لهنا سي بون حفظت مش حفظتوا فهمتوا علاش معمولين 1 2 3 4 سي ان اوردر. انت باش تنجم تحل انتربريز لازمك تبدا بالتيران كونستركسيون ماتيريال اندستريال وبعد ماتيريال ترانسبور. تو كونسيرنون لي امورتيسمون النيميرو دو كونت تاع الامورتيسمون ديما يبداو معناتها النيميرو 8 يتحط في الدوزيام بوزيسيون. اش معناتها؟ معناتها بوزيسيون الاولى الثانيه نجي هو نكتب 8 ولا اسمه امورتيسمون تيران 28 2 2 امورتيسمون كونستركسيون 28 2 3 amortissement matériel industriel 28 2 4 amortissement matériel de transport. نزيد ال 8 في الدوزيام بوزيسيون بين
2 نزيد نمرة 8 نحب نرد بروفيزيون نزيد نردها 9 provision pour dépréciation terrain provision pour dépréciation construction etc. donc vous n'êtes pas censé apprendre les numéros de compte مش لازم تشد هكا النومنكلاتور وتحفظ فيها باللي ميثود هذوما باللي استوس هذوما راك تنجم تكابتيهم فاسيلمون en plus l'écriture نتاع les amortissements نفسها ديما تتعاود تشوفوا في السيسيون ديجا حكيت على السيسيون في لي فيديو نتاعي الكل في السيسيون عندنا 2 articles هما les articles de session donc في comptabilité financière numéro 2 vous n'êtes pas censé apprendre les numéros de compte juste تفهم les articles نتقمرهم هكا c'est bon عندي كيستيون حاشم انا علاش باش تحشم البروفيزيون هي شنو هي كيما لامورتيسمون لا En fait, bon, la différence entre l'amortissement et la provision, c'est que la provision, c'est une charge réversible. C'est une estimation, et la provision à la base, c'est une estimation de perte. Je m'arrête, je n'ai pas un stylo, chérie, un 10 dinars. اليوم يسوى 5 دينار. أنا اليوم مانيش باش نبيعه، أما كان نحب نبيعه ما نجم نبيعه كان ب 5 دينار. اش معناتها كان باش نبيعه راني باش نخسر فيه 5. Donc, je constate une provision de 5 par prudence. Les provisions, ils appliquent le principe de prudence. Le principe de prudence, suppose la perte, elle est constatée. Pour le constater automatiquement, au journal. La perte, elle est constatée lorsqu'elle est estimée, mais les produits, ils ne seront constatés que lorsqu'il est réalisé. La logique générale, je trouve, وقت اللي نعرف روحي باش نخسر نعدي بروفيزيون. انا مازلت ما بعتش، مازلت ما خسرتش غيالمون، اما نعدي بروفيزيون باغ برودونس. معناتها الشارج باش يسبورتيها عام السنه، وعام الجاي كي نخسر غيالمون باش نعملها ريبريز هكا الشارج هذيك، باش عام الجاي ما يخو معناتها باش عام الجاي الشارج هذيك ما تكونش عندها امباكت على الريزولتا تاع عام الجاي. علاش؟ لا لوجيك تقول لك انا عرفت روحي باش نخسر السنه نعدي بروفيزيون السنه. وعام الجاي كان خسرت هاوكا سافا كوفغيغ من الخساره نتاع عمناو، وكان ربحت هاوكا سا طون بيان. اوكي ميرسي. اوكي ديجا الجمعه الجايه باش نقرا بون الجمعه الجايه نورمالمون اي سيون لا كاتريام سيونس باش نقرا شابيتر بروفيزيون وباش ندخل فيهم اكثر في الديتاي. سي بون تو سكي استوس وكل كونسيرنون لي زيمو كوربوريل. اوكي ما فهمتش دي كيسيون دونك جو باس. C'était la dernière partie qui concerne les immobilisations financières. Donc, les immobilisations financières, on fait le résumé, fait la page 12. Je nous les immobilisations financières. Les immobilisations financières, à la base, ce sont des actions, mais des actions à long terme. Lorsqu'on parle du long terme, on a plus que 12 mois. معناتها انا دي زاكسيون شريتهم باش نخليهم عندي اكثر من 12 موا، خديتهم دون لو بوت ديكزيرسي ان بوفوار سور لونتربريز. انا لاكسيون هذيك ما وصلت شريتها لاكسيون الا ما نعرف روحي انا باش نقعد اسوسي في الشركه هذه 5 à 10 ans، اقل حاجه 5 à 10 ans. لا ديفيرونس بين اكسيون ا لون تيرم واكسيون ا كور تيرم جوست ا تيتر انديكاتيف نجموا نقسموا بيناتهم. Les actions à long terme, ils prennent de titres de participation. Ou les actions à court terme, ils prennent de placement courant. Moins de 12 mois, généralement, les choses à but spéculatif, ou plus de 12 mois. Plus de 12 mois. في الكونتاين في البيلان placement courant تلقاه في liquidité équivalent de liquidité qui est un titre une action très liquide وتلقاها في les autres actifs courants qui est des titres moins liquides. OK. Donc توا احنا الموبيليزاسيون financière نحكيو على les actions à long terme. Les immobilisations financières, ils sont évalués selon on a une acquisition gratuite des titres. Attends, l'acquisition, acquisition une acquisition d'une immobilisation financière. Les actions, je serai à long terme.
وين وقت اللي باش نشريها avec sa valeur d'émission. معناتها تجيك السوسيتي تقول انا اليوم باش نبيع لي زاكسيون تاعي. السوسيتي اش تقول لك راهو الفالور نومينال دو لاكسيون il est égal à 100. انا باش نبيعها avec une valeur d'émission de 140. انا en tant qu'acheteur je vais acheter l'action هذه à 140. Le coût d'acquisition des titres de participation égale valeur d'émission. Donc, acquisition égale valeur d'émission. Si vous avez remarqué, l'année fait les simulations financières, on fait les actions, on n'a pas de frais liés. Je m'en ai tous les frais liés à l'acquisition des titres de participation, ils sont exclus. On évalue seulement à la valeur d'émission. Mais il y a une exception. Quelle est la valeur d'émission? Non? La valeur d'émission est chenille. Et le montant, il est de toute société. Société, par exemple, a des actions qui sont mises. La société a 10 سنين. J'ai des سنين قالت حنا l'augmentation de capital. أما en contrepartie, راني باش نبيعها ب 140. هي المونطون اللي تاع de société. كيما أنت عندك حاجة تحب تبيعها، شريتها ب X montant باش تبيعها ب X plus marge, disons. Ben. Donc, خلينا نرجع لكم تاو concernant les frais liés. لهنا si vous avez remarqué, les titres de participation, نحسبوهم بالvaleur d'émission تاعهم. شو معناتها؟ La différence بين les titres de participation et les émulations corporelles et incorporelles, c'est que في الcorporel et incorporel, les frais liés الكل يدخلوا. في les émulations financières ما ندخلوا حتى frais, sauf l'exception d'un seul frais, اللي هو les frais d'expertise. يقول القائل علاش les frais الكل يتنحى، أما les frais d'expertise يدخلوا. ب. هاني باش نعطيكم الريبونس. En fait, les frais d'expertise entrent dans le coût réel d'acquisition. De 1, les frais d'expertise sont évalués à 15 000, 20 000 dinars qui doivent figurer dans le coût réel d'acquisition. Avec l'information, فين علاش les frais d'expertise ندخلوهم. على خاطر انت باش تنجم توصل تشري الاكسيون هذيك، باش تنجم توصل تولي اكسيونير في السوسيتي، الا ما الاكسبير يكونفيرمي لك يقول لك راهو باغ اكزومبل، نعطيكم اكزومبل، تجيك السوسيتي تقول لك راهي نعمل في شيفر دافير de 1 milliard. انت لازمك تكلم ان اكسبير والاكسبير يقول لك اسكو ريالمون تعمل في 1 مليار ولا يعمل اكسبرتيز نتاعو. كان الاكسبير يجي ويقول لك اوكي سي فاليدي، انت وقتها تشريها الاكسيون هذيك. كان الاكسبير يجيك يقول لك لا راهو تعمل في 500 مليون دو دينار دو شيفر دافير، اوتوماتيكمون ما نمشيش نشريها الاكسيون هذيك. باش نعطيكم ان اوتر اكزومبل qui concerne l'expertise, exemple hors comptabilité, mais c'est un exemple courant اللي بريسك برشا عباد عاشوه وحتى كان ما عشتوش تجي نهار وتعيشوه. باش تمشي تشري كهرباء، عندك ان بيدجي دو 40,000 دينار، ماشي باش تشري كهرباء، مشيت شفت كهرباء عجبتك، طلعت فيها سقط عملتهم الكل، قلت سي بون هذه هي الكهرباء اللي باش نشريها. في الكا الاولاني مشيت شريت الكهرباء من غير ما عملت الدياغنوستيك. الدياغنوستيك في الكا دي فواتور في الدومين اوتوموبيل هو الدياغنوستيك هو سي ليكسبرتيز نتاع لي فواتور. شريت الكهرباء من غير ما نشوف الدياغنوستيك، بالعينين معناتها شفت عجبتك شريتها. ابخي 3 موا طاحت لك اون با، هزيتها الميكانيسيان قال لك الكهرباء هذه لازمك تبدل عندك مصروف تاع 5 ملايين، انت عندك بيدجي تاع 40 شريت كهرباء ب 40 ما عندكش 5 ملايين. اوكي دونك لازمك تعملها الكهرباء، لازم تتخلص منها الكهرباء، لازم باش تبيعها، واللي باش يجي يشريها من عندك يقول لك كهربتك شريها انت ب 40، دونك شوف قديش خسرت فيها الكهرباء. باهي الاكزومبل الثاني نفس الكهرباء، هزيت الكهرباء مشيت للاكسبير، هزيتها الاكسبير اللي هو اللي يعمل لك الدياغنوستيك، طلعها على البون، دخل تحتها شاف حل الموتور اكسيتيرا، قال لك لازمها تصلح وفيها وهكا وهكا وهكا، دونك عطاك ليفاليواسيون اكزاكت تاع الكهرباء هذيك. دونك دون سو كا انت وقتها تاخذ ديسيزيون اسكو باش تشري ولا دو تنجم تنيغوسي في سوم الكهرباء، خاطر السيد قال لك 40 معناتها باش يعديها عليك، كان انت تفيق له بالمشاكل هذوكم الكل تولي حق التصليح تنحيه له. اي بان سي لا ميم لوجيك. كان انا لونتربريز تجي تقول لي باش نبيع لك اكسيون تسوى 140 خاطر لي كوم كوا نعمل شيفر دافير نتاع 1 مليار، تجيها انت تقول لي الاكسبير قال لي ليه راهي تعمل شيفر دافير نتاع 500 مليون دو دينار، دونك باش نشري من عندك 115. En fait, l'expertise, elle va vous aider à l'évaluation et à la négociation de ces actions. Et avec Alech, les frais d'expertise, ils ont une réelle importance dans le calcul du coût réel d'acquisition des évaluations financières, donc VE plus frais expertise. OK?
Bien sûr, les frais d'expertise, منزيدوهم كان في l'énoncé ما يقول لي les frais d'expertise ils seront incorporés. راهو يعطيك frais d'expertise ويعطيك المونطون تاعهم تاع 200 300 دينار راهو ظاهرين ماهوش يدخلوا. Les frais d'expertise généralement يبداو en pourcentage par rapport للمونطون اللي انت باش تدفعه. باش تشري des actions ب 5 مليار l'expert يقول لك اعطيني par exemple 5 à 10% من المونطون اللي انت باش تخلصوا. علاش؟ خاطر سون l'expert ماكش باش تشريه التيتر هذاك، خاطر انت كتمشي تشري وحدك ينجموا يعديوها عليك ويطلعوا عاملين دي شيفر دافير غونفلي وبعد في الاخر تلقى روحك خاسر فيها الاكسيون برشا كيما الكام تاع الكهرباء، ما تمشيش تعمل دياغنوستيك الكهرباء تخسر فيها برشا زاد. اوكي باهي دونك لهنا تو باش نرجع للاكزومبل هذا معناها les frais par exemple 50 دينار مش 50 دينار 50,000 دينار par exemple تقسموا على ال 500,000 دينار moi je crois que 500,000 dinars 500,000 dinars, ce sont des indicateurs de performance de l'entreprise. Et là, on a juste exemple de chiffre d'affaires, à peu près la situation. Mais les indicateurs de performance, ils sont multiples. Résultats financiers, ratio de financement, ratio financier, rentabilité, économique, etc. Et là, on a juste une démonstration. Une société تحكي لك حكايه تقول لك رانا نعمل في 1 مليار وهي تعمل في 500 مليون، انت كيف تسمع بها تعمل في بالك تعمل في مليار، ترى تعمل في 500 مليون باش تبدل الفيزيون تاعك معاها، سواء تبدل تقول هذوما كذابه وما نشريش من عندهم، سواء تمشي تحكي معاهم تقول لهم راكم انتم قلتوا لي 140 لاكسيون سور لا باز دو 1 مليار، انا تو باش نطيح لكم في السوق، معناتها تو فا نيغوسيي باش تبدل باش تبدل النيغوسياسيون معاهم. اما اكزاكتومون لي فري ديكسبرتيز قداش ليكزومبل اللي قلتوا انا 10% صحيح 10% من المونطون اللي باش ندفعه مش من المونطون دو شيفر دافير. رد بالك انا باش نشري شاريه نتاع 1 مليار l'expert قال لي تعطيني 10% دونك اوتوماتيكمون باش تعطيني 100 مليون خاطر سون l'expert ما نشريهاش انا الشاريه هذيك. اوكي باهي دونك تو باش نعطيكم دو سيتوياسيون. السيتوياسيون الاولى لونتربريز elle va céder. l'entreprise باش تعمل سيسيون معناتها باش تعمل augmentation du capital en numéraire 1000 actions avec VN qui est égal à 100, VE qui est égal à 140. Quand تذكروا في الكونت 1 capital social est égal à quoi? Capital social égal à VN, la valeur nominale de l'action et la valeur initiale de l'action lors de la création de l'entreprise fois le nombre d'actions. انت اللي هنا l'entreprise action كلف عليها ب 100 le capital باش يزيد ب 100 اما هي باش تبيعها ب 140 يقول القائل لك الديفيرونس تاع 40 هذيك وين ماشيه. لا ديفيرونس دو 40 هذيك معناتها الديفيرونس دو 40 باش تمشي تحط في البريم d'émission. Prime d'émission égale VN, VE سامحني moins VN. اش معناتها؟ علاش ناخذوا عليهم بريم زعما لي اسوسيي جدد؟ علاش؟ على خاطر احنا بوندون اول ما بدينا لاكسيون تسوى 100 توا لاكسيون ولات تسوى 140. علاش؟ خاطر في العشر سنين هذوما تعدينا ستريس خساره ربحنا اكسيتيرا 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 صاروا plusieurs situations صاروا plusieurs conjonctures qu'on a fait face. c'est pas logique انا entre معناتها اكسيونير باش يدخل معايا جديد انفستيسور جديد نحسب له بالسوم القديم، لا لازم نحسب له بالسوم الجديد اللي هو 140 afin de rémunérer التعب نتاعي الكل. علاش؟ خاطر كان جا دخل معايا من الاول لو عدى معايا عامين خساره وستريس وكل، اما هو دخل معايا من بعد وقت اللي انا سيد نربح ونعمل في شيفر دافير وجوي باهي وكل. دونك لهنا هكا لا ديفيرونس تحط في البريم ديميسيون. اما لو كابيتال سوسيال il va augmenter de valeur nominale. focaliser sur les parties les plus importantes. بربي يسلمك. Donc, فاش تعرض في الجورنال شنو؟ لا جوست حبيت نسأل على حكاية الريزومي وين موجود؟ Résumé, déjà, il a été partagé sur le page de UGT HEC Carthage.
déjà كنت نجم مرام تحط اللين تاع الريزومي في الديسكسيون دو تيل فاسون يلقاو ديجا حاطينه راهو ارجع تولي تلقاه الديسكسيون من الفوق بالكل بون بوتيتر خليه يدخل الاخر في الديسكسيون ما يراش شنو حكينا احنا من الاول بون نورمالمون لا نورمالمون راه كل شيء دونك ريزومي هكا تلقاه في الديسكريبسيون في الديسكسيون سامحني يعني وتلقاه زاد على الباج تاع جي تي اس سي كارتاج وتلقاه زاد في الباج فيسبوك نتاعي ام ام ايديوكاسيون دونك هذاك باش نعدي في الجورنال نتاعنا كما خاص التابلو Donc, le journal de l'entreprise qui a cédé, l'entreprise est libère, باش تعدي banque, puisqu'elle va encaisser l'argent بالVE, باش تعدي هوني capital social بالVN, باش تعدي هوني prime d'émission بالVE moins VN. هذا عن l'entreprise اللي عملت سيسيون اللي باعت les actions تاعها. تو باش نعديو لوبيراسيون هذه نفسها عند لونتربريز اللي عملت اكيزيسيون. في الريزومي عندكم لو ميم اكزومبل مي جوست لي فالور مبدلين. في الريزومي عندكم ليكزومبل نتاع 100 و 120. انا هوني خديت ليكزومبل نتاع 100 و 140. تقلب لهنا نورمالمون شنو؟ في الاكيزيسيون تقلب تولي بنك من اللوطه هذوكم من الفوق. ماهوش هذوكم الكل. تنقول لك علاش؟ في الكام تاع l'acquisition, exemple que عملنا acquisition de 50% des actions émises par A et des actions émises par cette entreprise. كيفاش باش نعديها؟ أنا قبيلة فاش قاعد نحكي؟ من قبيلة وأنا قاعد نقول كي نشري نعدي بالفالور ديميسيون، اش معناتها؟ نعدي هون تيتر دو بارتيسيباسيون بالفي بنك بالفي أنا شريت اسكو نحكي على بريم ديميسيون أنا شريت لا باسكو أنا شاري نعدي بالمونطون اللي دفعته من اللي بدات السيونس وانا نقول لكم لا فالور دونتري هذه سي لا فالور دونتري قداش شريت هو المونطون اللي نقيد به ما نجيش المونطون هذاك نقسمه انا ما بعتش لي زاكسيون انا شريتهم دونك اوتوماتيكمون نجي نقيدها بالمونطون اللي شريته بها دونك نعاين تيتر دو بارتيسيباسيون بون بالفالور ما يجيش في الكونتابيليتي نتاعي نقيد حاجه انا ما عملتهاش صح صحيح ولا نقيد مونطون اقل من المونطون اللي انا دفعته خاطر صار سي بون الفلوس خرجت لازم نقيدها بالمونطون اللي انا شريته بها كيما لي زيكيبمون دو بيرو كيما لي موبيليزاسيون tout type de mobilisation doit être constaté dans le bilan dans le journal de l'entreprise avec sa valeur d'entrée. Ben. Donc كمان la partie qui concerne les acquisitions donc je vais l'obtention gratuite des titres l'émission gratuite. C'est quoi l'émission gratuite? Plutôt que l'émission gratuite des titres أنا مانيش نحكي على حاجة vis-à-vis l'État نحكي على حاجة vis-à-vis actionnaire et entreprise وقت اللي نحكيو على إيمو entreprise وقت اللي نقولوا entreprise elle va réaliser un investissement ونقولوا حاجة gratuitement نقولوا subvention من عند l'État mais وقت اللي نقول entreprise actionnaire معناتها la relation entreprise actionnaire تولي نحكيو على obtention gratuite des titres l'entreprise باش تعطينا des titres gratuitement أما باش تعطيونا ليه في سبيل الله bien sûr l'entreprise, elle a développé tout au long de son existence, elle a développé un certain niveau de réserve. La réserve, c'est l'entreprise où elle dit le capital donc c'est une incorporation des réserves. Elle va augmenter le capital avec incorporation des réserves. وانا قلت لكم قبيله قلت لكم راهم نجموا نزيدوا في الكابيتال سوسيال كان ما نزيدوا سواء في لي زاكسيون سواء في الفالور نومينال نتاعها باهي دونك احنا باش نعملوا باش ناخذوا لي ريزيرف ونطلعوهم للكابيتال سوسيال. De telle façon, on va créer des actions nouvelles, des actions gratuites. ما عندهمش une valeur monétaire les actions هذوما la valeur نتاعهم زيرو. اش معناتها؟ انا نكون شاري اكسيون شاري 1000 اكسيون 10000 دينار معناتها الاكسيون متكلف عليها 10 نلقى روحي من غدوه عندي 1500 اكسيون قداش شاريهم؟ 10000 دينار زاد خاطر ما دفعتش انا فلوس زايده خديت دي زاكسيون بروبورسيونيلمون للبار سوسيال نتاعي. اش معناتها؟ انا عندي 1000 اكسيون ولا عندي 500 اكسيون علاش خاطرني قبل عندي 50% في السوسيتي جات عملت انكوربوراسيون دي ريزيرف قالت اون با معناتها ايميتر 1000 اكسيون gratuites باسكو انا عندي 50% في السوسيتي اوتوماتيكمون باش ناخذ 500 اكسيون في لي اكسيون gratuites جدد. دونك اش معناتها؟ معناتها في الكا هذايا باش نلقى روحي ولاو عندي دي زاكسيون اللي انا ما دفعتش حقهم. دونك دون سو كا ليفالواسيون باش تتبدل. كيفاش تبدل ليفالواسيون؟ قلت لكم انا قبل عندي 100 اكسيون سامحني 1000 اكسيون شاريهم معناتها الفالور ديميسيون نتاعهم فالور دونتري نتاعهم اللي دو 10000
توا ولا عندي 1500 اكسيون الفالور دونتري نتاعهم مازال 10000 علاش خاطر لي زاكسيون غراتويت هذوما ما دفعت فيهم حتى فرانك اكسيون غراتويت الفالور نتاعها معناتها البايمون نتاعها يقال زيرو خديتها غراتويتمون اما معناتها الامباكت باش يكون الامباكت سيكو انا قبل كانت عندي الفي ان نتاعي اللي تيقال 10 توا الفي ان نتاعي باش تتبدل باش تنقص الفي ان نتاعي علاش؟ على خاطر خليت تيتر غراتويتمون معناتها انا قبل كانوا عندي 10000 اكسيون كانوا عندي 1000 اكسيون شريهم ب 10000 توا لو عندي 1500 اكسيون شريهم ب 10000 زاد اوكي هذا هو الامباكت لهنا وقت اللي ناخذ دي زاكسيون غراتويت ما نعديو حتى شيء في الجورنال علاش ما نعديو حتى شيء في الجورنال على خاطر اون اوبيراسيون كي نا با دو فلو مونيتير il n'y a pas de flux لهنا زيرو معناتها ما فما حتى شيء ما نجيش انا نعدي في البيلون تاعي تيتر دو بارتيسيباسيون بنك زيرو لهنا سي اون اوبيراسيون بلانش كيما قريتوها في الكونتابيل مادام ما عنديش فلو مونيتير سي كو سي اون اوبيراسيون بلانش كيما الباساسيون كونتابل كيما الريكلاماسيون اكسيتيرا هذوك نقول دي اوبيراسيون بلانش دونك انت لهنا بهذه سي اون اوبيراسيون بلانش مي لازم كوميم تحسب قديش الفالور نومينال الجديده دو لاكسيون ليكزامبل اللي عندنا في الريزومي في الباج 13 اش قال لك سي لو معناتها فسرت من الاول شنو هو لوبتونسيون غراتويت جوست انا باش ناخذ لي فالور نتاع معناتها لينونسي اللي مكتوب هنا اكزامبل 2 قال لك لا سوسيتي A au capital de 50 000 dinars divisé en 5 000 actions de VN égale 10 elle a émis des titres gratuits a décidé d'incorporer au capital une réserve d'un montant de 5 000 dinars et émet gratuitement 5 000 actions. Donc, la société B, elle possède 3/5 de société A. Donc, automatiquement, puisqu'elle possède 3/5, elle a le droit d'obtenir 3/5 de ses actions gratuites. Oui, elle est déjà عندها 3/5 du capital l'aqdi. B. Donc, travail à faire, déterminer la valeur d'une action détenue par la société suite à l'émission gratuite. En fait, les questions, les mots je dis le résumé, moi, ce sont des questions ciblées. معناتها question هو بيدو يعطيك l'étape اللي لازم تعملها face à cette situation. كيما شابيتر amortissement ان شاء الله اللي باش نفسروا من l'application تعرف l'enchaînement du chapitre تعرف وين لازمك تبدا وين لازمك توقف. اوكي donc لهنا هي اول كيستيون اش قال لك في الكوريكسيون nombre d'actions gratuitement reçues. Première réponse, on a obtenu 500 actions gratuites fois 3 sur 5 égale à 300. On a obtenu 300 actions gratuites. Deuxième réponse, قال لك nombre d'actions totales détenues. انا قبل هي société عندها 5000 actions initialement. انا عندي 3/5 donc من قبل عندي 3000 وتوا زادوني 300 donc عندي 3300 total. La valeur d'une action détenue suite à cette émission. Et قبل 3000 actions هذم شريتهم 30000 خاطر l'action تسوى 10 شريتهم ب 30000 توا ولاو عندي 3300 actions شاريهم ب 30000 donc la valeur des actions suite à cette émission gratuite elle est égale à 9,09 dinars. معناتها l'action elle a passé de 10 dinars à 9,09 dinars. صار لها l'action bien sûr فالورها تحت l'action. اش معناتها؟ علاش انا هذا الكل نعمل فيه؟ وعلاش هذا الكل نحسب فيه؟ باش dans le cas de session وقت اللي يجي باش نبيع dans le cas de session شنو؟ باش تعرف روحك قداش ربح؟ صحيح. Tu vas évaluer sur la base جديدة. En plus, à part le cas de session, une autre astuce dans le cas de constatation des provisions. Des provisions. نحسبوا sur la nouvelle base. اش معناتها؟ كي نجي انا نقول لك باش نبيع ب 11 اسكو ربح ولا خاسر؟ 11 ربح في les deux situations. اما في السيتواسيون الاولى باش نربح باش نبيع بويت معناتها باش نخسر انا هنا غيالمون. في السيتواسيون الاولى اللي هي غلطه ما نجمش نحسب بها باش نحسب بالجديد باش نخسر 2 اما في السيتواسيون الثانيه باش نخسر 1,09. Donc l'utilité du calcul de la nouvelle valeur suite à l'émission gratuite هي سواء باش نحسبوا بها السيسيون ربحنا ولا خسرنا برشا ولا شويه
Pour les provisions, on va constater les provisions. La valeur d'inventaire de l'action, elle est égale à 9,5. كان انت باش تمشي تحسب لي بالباز القديمه اللي هي غلطه بيان سور باش تقول لي باش عندي بروفيزيون دو 0.5 اخر كان باش تحسب الباز تقول لي اون با دو بروفيزيون علاش خاطر لا فالور داكيز معناتها الفالور نومينال نتاعها elle est inférieure que la valeur d'inventaire donc il n'y a pas de provision. ما فهمت OK لازم تاع الكونستاتاسيون دي بروفيزيون فهمتيش شوف هنا جوست عطيتك اتيتر انديكاتيف اليوم مانيش فاسر في شابيتر البروفيزيون مي شنو لازم تفهم في البروفيزيون انت لا فالور دانفونتير هي قداش تسوى لاكسيون لو 31 باهي تبعني انت لاكسيون تحسبها قبل كانت تسوى 10 توا ولات تسوى 9.09 اوكي انت في الانفونتير بالنسبه لي انا بالنسبه لي انا كاكسيونير تسوي لي مش العبد اي بيان سور خاطر انت عندك 3 سانتيام اي بيان سور بالنسبه لك انت اي بيان سور انت ديجا كي باش تعطيك سيتواسيون باش تحسب وباش تعمل باش تعطيك سيتواسيون دو سول انتربريز مش باش تعطيك بليزيور انتربريز دونك انت لهنا بويسكو هي ولات تسوى 9.09 دونك والانفونتير معناتها كي جيت نشوف روحي قداش نجم نبيعها ب 9.5 كان انت ما حسبتليش هذا اوتوماتيكمون باش تقول لي باش نخسر فيها 0.5 اخو هذا الغلط لازم تحسب سوغ لا نوفيل باز باش تقول لي راني ما خسرت فيها حتى شيء خاطر لي راهي ولات نتكلف عليه 9.09 اوكي وكان جيت اكثر مثلا وقتها نخسر كان جيت مثلا 9.6 وانت فالور دانفونتير 9.5 مسمى خاسر 0.1 صحيح وقتها نكونستاتي بروفيزيون دو موان 0.1 هذيك هي لا لوجيك دي بروفيزيون لي بروفيزيون il faut toujours comparer la valeur d'inventaire par rapport à la valeur d'acquisition ou la valeur initiale de l'animal. OK? Ben, normalement, on commence l'explication du chapitre immobilisation qui concerne les IMO financières, les IMO corporels et incorporels. Donc, si vous avez des questions, bon, Manira fait des questions à la discussion. Si vous avez des questions, disons 5 à 10 minutes questions-réponses. Si vous avez des questions dans d'autres chapitres, نعمل l'ouverture des chapitres جايين. C'était un plaisir اللي تسلت لكم اليوم. J'espère que عجبتكم السيانس ونستنى les questions تاعكم. فما حتى question؟ عليه ما نصلحوش التي دي نتاع لي زيمو المشكله في الوقت وحاجه اخرى انا بون دو ما بار جو تروف كو عبد مش عبد ديزون باش تخدموا لي تي دي نتاع لي زيموبيليزاسيون باش تضيع وقت علاش خاطر ليموبيليزاسيون ما يجيوكمش وحدهم راه لي زيموبيليزاسيون ils vont être intégrés في الشابيتر amortissement déjà si vous avez remarqué في الريزومي تاعي ما تلقاش سيري immobilisation pourtant تلقى سيري emprunt, série amortissement, série provision, هذوما تلقى عليهم دي سيري. اما ليموبيليزاسيون ما تلقاش عليه دي سيري علاش خاطر ليمو باش تعاود تخدموا في شابيتر امورتيسمون هذاك علاش قلت لكم لونشينمون دي سيونس مش كيما باش تقراوهم في الفاك كيما باش نفسرهم هنا نفسر ايمو بعده بالضبط نفسر لي زامورتيسمون خاطرهم ils sont liés donc les exercices نتاع ليمو يتخدموا في الامورتيسمون انت معناتها كان مازال عندك كلكو لاكون في لي زيمو ميساج اخدم التي دي اما جو تروف كو التي دي باش يفسر لك لي زيمو وحدهم or que انت في الاكزامان باش تخدمهم ليي بالامورتيسمون دونك ماذا بيك تخدم دي زيكزارسيس و دي زيكزامبل باش نجم تو ريوسي ليكزامان تاعك. اوكي فما شكون عنده une autre question؟ Ben, séance G, normalement, je trouve le chapitre amortissement, et ça sera normalement le samedi, Maram. Le samedi, puis la séance prochaine, ce sera pour le chapitre amortissement. Et le chapitre emprunt, pour le mercredi, le mercredi prochain à 21h30, je trouve l'emprunt obligataire. Qu'est-ce que la répartition des séances? Normalement, séance G, je fais le chapitre amortissement sous forme d'une petite application. السيونس اللي بعدها هي تاع الميركريدي باش نخدم دي زيكزارسيس على لامورتيسمون وفي اخر السيونس تاع الميركريدي بروشان باش نفسر لومبران تفسيره ça va pas prendre plus que 40 à 45 minutes
واخر سيونس شنو؟ السيونس الجاية وقتي؟ نهار السبت إن شاء الله. لو ساندي نهار السبت مع 9:30 واللي بعدها نهار الأربعاء كيما اليوم مع 9:30 واللي بعدها نهار السبت زاده مع 9:30. لي دو سمان هذوما اللي باش تقعدوا فيهم في الدار ما كونش ماشيين للفاك باش نعملوا دي سيونس معناتها اون تو سا سرا 4 سيونس. لونترون اوبليغاتير ان شاء الله نبداو فيه الجمعه الجايه. دونك ما يوفيو لي دو سمان هذوما كان ما تكونوا سكرتوا شابيتر امورتيسمون وشابيتر امبران اوبليغاتير اللي هما اهم دو شابيتر اللي يجوا في لي زيكزامان. بيناتهم الزوز نجم توصل حتى ل 10 بوان 9 بوان انت والباغين كيفاش. باهي فما شكون مازال عنده كيستيون؟ Bien, donc, normalement, séance faite. Merci beaucoup pour votre attention. J'espère que la séance a été de Kombarsha. Merci beaucoup, UGT-HC Carthage, l'opportunité est disons. Donc, on se revoit le samedi. Normalement, la vidéo elle sera partagée puisque l'enregistrement sur Zoom, c'est un peu rapide. Ça y a avec l'enregistrement. Et ça ne va pas dépasser, disons, les 300, 400 mégaoctets. Donc, ça ne va pas prendre beaucoup de temps à Facebook ou à YouTube ou quoi. Donc, d'ici maximum demain, la vidéo sera partagée à la page Facebook comme UGT-HC Carthage, ainsi que sur ma chaîne YouTube MAM Éducation ou à la page Facebook comme MAM Éducation. Merci pour votre attention. Si vous avez des questions, je me contactez ou je mets un PGT ou donc le samedi. Pour samedi, je vais comme un travail à faire. Mes messages, je comme un travail à faire. Le travail à faire, je t'accorde le résumé de page 24, les travaux d'inventaire, la partie d'amortissement. De telle façon, en séance G, je préfère mettre des séances avec des questions. Quelques questions avant de commencer, 5 à 10 minutes, des questions-réponses. Je me lance l'explication. Donc, tu as la page 24 jusqu'à la page 38, et ce qui concerne le chapitre amortissement. Et si vous avez des questions qui m'apportent que je vous contacte, merci beaucoup et bonne soirée. عايشك أمين يعطيك الصحة أمين. De rien. Merci Emine. De rien. Ciao. مش نسأل السؤال أسأل بدي نزلتوني أسأل.